أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتاب الإمارة والقضاء. يەنى بۇ ئەمىر بولۇشنىڭكى ۋە قازى بولۇپ ھۆكۈم قىلىشنىڭكى يەنى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. بىز يەنە مىشكاتىل مىسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، ئالدىنقى كىتابتا، يەنى ئالدىنقى ئومۇمىي چوڭ مەزمۇندا كىتابۇل ھۇدۇد دېگەننى، ئۇنى ئوقۇغانتۇق. ئۇ مەزمۇندىكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى ھەدىسنى ئوقۇدۇق. ئەمدى ئىمارەت، يەنى بىر ئادەم ئەمىر بولسا، يەنى ئەمىر دېگەن گەپ، يەنى باشقۇرىدىغان بىر مەسئۇل بولسا، يەنى رەھبەر بولسا، بۇنىڭكى ھۆكمى قانداق بولىدۇ؟ ئۇنداق بولغاندىن كېيىن بۇ باشقۇرىدىغان، مەسئۇل بولىدىغان يا ئەمىر بولىدىغان ئەسكەرگە، مەسىلەن، خەلققە باشقۇرىدىغان، رەھبەرلىك قىلىدىغان مۇنداق بىر مەسئۇل كىشى بولغان بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنىڭكى پۇقرالىرىنىڭكى، قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى قانداق ھەقلىرى بار؟ بۇ ئادەمنىڭكى ئۇ قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى ئۈستىدە قانداق ھەقلىرى بار؟ ۋە قول ئاستىدىكى كىشىلەرنىڭكى مانا بۇ مەسئۇل بولغان، يەنى رەھبەر، باشلىقنىڭكى ئۈستىدە مانا ئۇنىڭكى قانداق مانا مەسئۇلىيىتى بار؟ يەنى قانداق بولۇشى كېرەك؟ قانداق ئادەم بولالايدۇ؟ مانا بىر ئادەمنىڭكى ئۆزى باشلىق بولغان ۋاقتى ئۆزىدە، مانا جامائەت، يەنى ئۇنىڭغا قول ئاستىدا بولغان كىشىلەرنىڭكى ئۆزى مانا قانداق بولۇشى كېرەك؟ يەنى بويسۇنۇشتا، بۇ بويسۇنۇشنىڭ ئۆزى مۇتلەق ئومۇم بولامدۇ ياكى قانداق بولىدۇ؟ ئەمدى يەنە بىرسى ئەمدى، مانا ئىمارەت دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەممەرە يۇئەممىرۇ تەئمىر، ئىمارەتەن دەيدۇ. يەنى ئەمىر قىلدى. يەنى ئەمىر قىلدى بىر ئادەم، يەنە بىر ئادەمنى بىر يەرگە سەن ئەمىر بول، يا ۋالىي بول، يا باشلىق بول دەپتۇ. ياكى مەسئۇل بول دەپتۇ. دەپ ئاشۇنداق ئەۋەتكەن بولسا، دېگەن گەپ بولىدۇ ئەمدى. يەنى ئىمارەت دېگەن. ئەمدى ئەمارەت بولغان بولسا، ئۇ مىم ھەمزىنىڭكى زىبىر بىلەن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئالامەت، بەلگە دېگەن مەنىدە بولىدۇ. ئەمدى قازا. قازا يەقزى قازائەن دېگەن ھۆكۈم قىلىش. مانا قازى بولۇش دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ما يەردىكى نېمىسى، يەنى ھۆكۈم قىلىش. مەيلى قانداق بىر ئادەم بولسا، يەنە بىر ئىشلارنىڭكى ئوتتۇرىسىدا مۇشۇنداق ئانداق بولىدۇ يا مۇنداق بولىدۇ دەپ ھۆكۈم قىلىش. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى قازى بولۇش. يەنى دۆلەت ياكى باشلىق بولغان ئادەمنىڭكى، كىشىلەرنىڭكى ئۆزى بىر ئادەمنى بىر يەرگە قازى قىلىپ ئەۋەتىپتۇ. قازى قىلىپ، سوتچى قىلىپ ئەۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم مانا قانداق بولۇشى كېرەك؟ مانا ھۆكۈم قىلىشتا قانداق شەرتلەرچۇ بولىدۇ؟ مانا مۇشۇنىڭكى ئۈستىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دەپ تەلىم بەردى؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى ھەدىسلەرنىچۇ دېيىلىدۇ بۇ كىتابتا. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ كىتاب دەيدۇ ئەمدى. ئەمدى ھەممىمىزگە مەلۇم، ئىسلام دىنىمىزنىڭكى ئۆزى بىرلىكنىڭكى ئۈستىگە. يەنى ئىسلام دىن دېمەك، بۇ بىرلىك دېمەك. بۇ ئىسلام دىن، بۇ ئەسلى تەبىئىتى بىرلىشىدىغان دىن. ئەسلى مەقسەت غايىسىمۇ بىرلەشتۈرۈش، بىر يەرگە ئەكېلىش. مانا شۇنداق قىلىش ئارقىلىق، مانا بىر-بىرسىگە قۇلچىلىق قىلىدىغان، بىر-بىرسىگە ئىبادەت قىلىدىغان بۇ نەرسىنى چىقىرىش ئارقىلىق پەقەت يەككە يېگانە بولغان ئاللاغا مانا بويسۇنۇش، ئىبادەت قىلىش، قۇلچىلىق قىلىشقا نېمە قىلىش؟ چىقىرىش. بۇ بىر ئىتتىپاق، بىرلىكچۇ بولىدۇ. بىرلىكنى شۇڭا پارچىلىنىپ چىقىشنىڭكى ئۆزى چوڭ بىر خاتا، ھەرگىز توغرىچۇ ئەمەس. ئەمدى بولغاندىن كېيىن، بىرلىك بولغاندىن كېيىن بىر قانچە ئادەم بىر يەرگە كەلدى دېگەن گەپ. بىر قانچە ئەڭ ئاز. بىر يەرگە كەلگەن بولغاندىن كېيىن جەزمەن بۇ بىر قانچە ئادەمنىڭكى، مەسىلەن، ئەڭ ئاز ئۈچ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنىدەك، ئۈچ ئادەم بىر يەر بولسا، ئىككىڭلار بىرسىڭلار، ئىككى ئادەمنىڭ بىرسى مانا ئۇنىڭغا مەسئۇل بولسۇن دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باشلىق بولغان ئادەم، مەسئۇل بولغان ئادەم، قانداق بولۇشى كېرەك؟ ئاندىن كېيىن ئۇنىڭغا ئەگىشىپ ماڭغان ئادەملەرنىڭ ئۆزى يەنە ئۇ قانداق بولۇشى كېرەك؟ مانا بۇ ئۈستىدە شۇ توختالغان گەپ. ئەمدى ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىن مانا مۇشۇنىڭدىن ئىبارەت بولغاندىن كېيىن بۇ يەككە يېگانە بىر ئادەمنىڭ دىنى ئەمەس. پۈتۈن يەر شارىدىكى مانا ئىنسانلارغا ئەۋەتكەن ئاللا تەرىپىدىن ئەۋەتىلگەن نېمە ئۇ؟ بىر دىن. ئانداق بولغاندىن كېيىن بۇ جامائەت كۆپلۈك بولىدۇ. بىرلىشىش بولىدۇ. جەزمەن ئۇنىڭدا چوڭ بىر مەسئۇل بولغان ئادەم بولىدۇ. ئۇنىڭدىن باشقا ئۇنىڭغا ئەگىشىدىغان ياكى ئۇنىڭكى بىر قانچە تارماق ۋالىيلىرى، مەسئۇللىرى، مانا ھەر تەرەپتىن مۇشۇ تۇرمۇشنىڭكى، جەمئىيەتنىڭكى ئىشلىرى بولغان ھەر تەرەپتىن مەسئۇل قىلىپ ئەۋەتىلگەن ئادەملەرچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ يەردە جەزمەن بىر ئادەم مەسئۇل بولۇشى كېرەك، ئەڭ ئاز ئۇنىڭكى ياردەمچىسى بولۇشى كېرەك. ھەر بىر ئىدارە، ھەر بىر ئايرىم-ئايرىم ئاشۇنداق يەرگىچۇ ئۇنىڭكى مەسئۇل بولۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇنى ئىسلامىي دۆلەت ئاشۇنداق بەركەتكەن بولغاندىن كېيىن بۇ ئادەمنى قانداق قىلىش كېرەك؟ بىز بۇ يەردە ئەمدى بۇ يەردە ئەمىر بولۇش، ھۆكۈم قىلىش، يەنى قازى بولۇش دېگەن گەپنىڭكى ئۆزىدىن پەقەت ئىسلامىي دۆلەت بولغان بولسا، شۇ ئىسلامىي دۆلەتنىڭكى مەسئۇلى بولغان خەلىپە ياكى سۇلتان ياكى يەنى ئومۇم مەلىك، يەنى ئومۇميۈزلۈك پۈتۈن شۇ ئىسلامىي يۇرتلارنى باشقۇرىدىغان بىر ئادەم. مانا ئۇنىڭغا قارىتا مۇشۇنداق ئەمىر بىر ئادەمنى ئەمىر قىلىپ ئەۋەتكەن بولسا بىر يەرگە، يا ئەسكەرگە، ياكى بىر ئىدارىگە، يا بىر جەمئىيەتكە، ياكى بىر يەرگە. بۇ قانداق بولىدۇ؟ يەنى مۇشۇنىڭكى ئۈستىدە بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ھەرگىز كاپىرغا بۇ يەردە كاپىرنىڭكى بىزگە ئەمىر بولۇش ياكى بولمايدۇ. ئۇ نېمە دېسە بىز ماقۇل دەيدىغان ئۇنداق بۇ ئىش بۇنىڭ ئۈچۈن يوق. چۈنكى كاپىرلارنىڭكى مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدە ھۆكۈم قىلىدىغان، ئانداقكەن، مانداقكەن دەپ ھۆكۈم قىلىپ ئۇنى مانا باشقۇرىدىغان ھېچقانداق بىر ھوقۇقىچۇ يوق. ئەسلى بۇ. ئۇ ھېلىقى ھۆكۈم قازى بولۇپ ئانداق قىلىشقۇ يوق. ئەسلى سىياسىي تەرەپتىنمۇ مانا ئۇنى باشقۇرۇپ، سىياسەت قىلىپ، ئۇ ئادەمنىڭكى، ئۇ كاپىرنىڭ ئۆزى بۇنداق قىلىشقا ھەرگىز ئاللا نېمە قىلمىغان، يول قويمىغان. ھەرگىز دۇرۇس بولمايدۇ. مۇسۇلمان قانداق بولۇشى كېرەك؟ ئەڭ ئالىي بولۇشى كېرەك. كاپىر داۋاملىق خارچۇ، تۆۋەنچۇ بولۇشى كېرەك. مانا بىزنىڭكى ئېتىقادىمىزچۇ بۇ. بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. ھەرگىز ئۇ كاپىرنىڭكى ئۇ نېمىسى ئەمەس، بۇ ئەھكام بولغاندىن كېيىن، مۇسۇلمان بولۇپ بولغاندىن كېيىنكى جامائەت. مانا بۇ. مانا بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى بويسۇنسا ئۇ ماڭا. جەزمەن مانا بويسۇنغان بولدى ئۇ ئادەم ئاللاغا. دېدى، دەيدۇ. ئەمدى ماڭا بويسۇنسا. ئەمدى بۇ گەپنى دېيىشى نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم پەيغەمبەر بولۇپ چىققان بولغان ئاشۇ ئەرەب يېرىم ئارىلىدا شۇ ۋاقىتتىكى ئۆزىدە. مانا بۇ ئەرەب مىللىتىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتا پاچە-پاچە. ھەر قەبىلە ئۆزىنىڭكى باشلىقى بار. ھەر قەبىلىنىڭكى ئۆزىنىڭكى رەئىسى بولىدۇ، سەييىدى بولىدۇ. ئۇ قەبىلىنىڭ ئۆزى شۇ سەييىدكە بويسۇنىدۇ. سەييىدكە بويسۇنغاندىن كېيىن ئۇنىڭكى بىرلىشىش ھېچ يوق. ھەر قەبىلە ئۆز ئالدىغا بىر پادىشاھ. ئانداق بولغاندىن كېيىن بۇ قەبىلىنىڭ ئۇنىڭغا، ئۇنىڭ بۇنىڭغا ئارىلىشىشى، ئۇنداق باشقۇرىدىغان بىر نەرسە يوق. شۇنداق بىر جەمئىيەتتە بۇ ئەرەبلەر نېمە بولغان؟ مانا ئۆسۈپچۇ يېتىلگەن. ئۆسۈپ يېتىلگەن بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كېيىنكى رەسمىي كۈچلەنگەن، كۈچلىنىپ بىر قانچە قەبىلە، ھەتتا مەككىنى پەتھى قىلىپ بولغاندىن كېيىنمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۇسۇلمانلارنىڭكى ئېڭىدا شۇنداق بىر ئاڭ بارتى. شۇنداق ئاڭ بولغاندىن كېيىن ئۇ چاغ نېمە دەيدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق ئۇ قەبىلە، ئۇ يەرگە، بۇ يەرگە ئاشۇنداق ۋالىينى قىلىپ، ۋالىي قىلىپ ئەۋەتىدۇ. مەسىلەن، يەمەنگە يا باشقا يەرگە، يا دىننى ياكى سىياسەت مۇشۇنداق قىلسۇن دەپ، مەسىلەن، ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن يا زاكاتنى يىغىدىغانغا ياكى بىر ئىشنى قىلىدىغانغا يا بىر يەرگە ئەمىر قىلىپ، مۇشۇنداق ھېلىقى قوشۇنغا مۇشۇنداق قىلىپ ئەۋەتتى. ئەۋەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئېڭىدا پەقەت ئاشۇ كىمنىكى مەسئۇل بولغان بولسا، پەقەت شۇ ئادەم كېلىپ، شۇ ئادەم باشقۇرۇش كېرەك، ئاندىن كېيىن بىز ئۇنىڭغا ماقۇل دەيمىز دەيدىغان بىر جەمئىيەتتە چوڭ بولغان بولغاندىن كېيىن، ئۇنى قانداق قىلىدۇ؟ ماڭا بىز سېنىڭكى گېپىڭگە ئۇنىمايمىز. پەيغەمبەر ئۆزى كەلسە بولىدۇ دېگەندەك ئاشۇنداق بىر گەپ سۆزلەرچۇ بولغان. بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ كىمكى ماڭا بويسۇنغان بولسا، جەزمەن ئاللاغا نېمە بولغان بولىدۇ؟ ئۇ بويسۇنغان بولىدۇ. يەنى ماڭا بويسۇندۇم دېگەن گەپ ئاللاغا بويسۇندۇم دېگەن گەپ بولىدۇ. مانا ھازىرقى قۇرئانچىلارغا زىت نېمە بولغىلى دە. مەن ئاللاغا بويسۇنىمەن، ئاللا نېمىسى دەيمەن، مەن پەيغەمبەر بىلەن ئىشىم يوق دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە كەلسەك، مانا ماڭا بويسۇندى دېگەن گەپ، بۇ قۇرئانى كەرىمدە، «ومن يطع الرسول فقد أطاع الله». كىمكى پەيغەمبەرگە ئەگەشسە، ئاللاغا ئەگەشكەن، بويسۇنغان بولىدۇ دېگەن مەزمۇنى بۇ ئايەت بۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئايەتكە ئاساسەن، مەن ئاللاغا نېمە قىلغان بولىدۇ؟ بويسۇنغان بولىدۇ. يەنى مەن ئاللا نېمە دېسە، مەن شۇنىڭغا ۋەھىي بويىچە ئىش قىلىمەن دېگەن ئادەمنىڭ كۆپى يالغان. ئۇنداق بولسا پەيغەمبەر نېمە دېگەن بولسا شۇنىڭ ئۈچۈن ئەگىشىش كېرەك. ئاندىن كېيىن كىمكى ماڭا ئاسىي بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاللاغا ئاسىي بولغان بولىدۇ. بۇ ئىككى قوشماق. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئەمدى. ئاخىرىدا ھازىر گەپنىڭ نېمىسى كەلدى. بىر ئادەمكى بويسۇنسا بىر ئەمىرگە، يەنى مېنىڭ ئەمىرىمگە. مەن ئۇ يەر بۇ يەرگە ئاشۇنداق ئەمىر قىلىپ، باشلىق قىلىپ، ئاشۇنداق ۋالىي قىلىپ ئەۋەتىپتىمەن. ئەۋەتىپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ بويسۇنۇش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن شۇ ئەمىرگە بويسۇنغانلىقنىڭ ئۆزى ماڭا نېمە قىلغان بولىدۇ؟ ماڭا بويسۇنغانلىق بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ پەيغەمبەر ئۆزى كەلسۇن، ماڭا بىز ئۇنى قىلمايمىز، شۇ بىر ئادەمگە بويسۇنىمىز دەيدىغان چۈشەنچە شۇ بولمىسۇن. ئانداق بولغاندىن كېيىن شۇ دۆلەت رەئىسى، سۇلتان ياكى خەلىپە دەيلى ياكى باشلىق دەيلى، ئىسلامىي دۆلەتنىڭكى، يەنى ئومۇمىي. ئاشۇنداق بولغاندىن كېيىن بىر يەرگە ئۇ پۇقرانى قويۇپ، بىز ئاشۇ ئادەمگە بويسۇنىمىز دېمەكچى بولسا، شۇ ئادەم ئۆزىگە ۋاكالىتەن نەگە بىر ئادەمنى ئەۋەتكەن بولسا، شۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ بويسۇنۇش كېرەك. شۇ ئۇنىڭغا بويسۇندى دېگەن گەپ، ئاشۇ دۆلەتنىڭ بېشىغا مەن بويسۇندى دېگەن گەپ بولىدۇ. كىمكى ئاسىي بولغان بولسا ئۇ ئادەم ئەمىرگە. مېنىڭ مەن ئەۋەتكەن نېمىگە؟ ئەمىر، باشلىق، مەسئۇلنىڭكى ئۆزى يا ۋالىيغا، مەن ئۇ ئادەمنىڭ ئۆزى ئاسىي بولۇپ، ئۇ گېپى ئۇنىمىغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم ماڭا نېمە قىلغان بولىدۇ؟ ئاسىي بولغان بولىدۇ. ماڭا ئاسىي بولغان بولىدۇ. ئەمدى مانا ئىسلام دىنى مۇشۇنداق دەيدۇ. يەنى باشلىق بىلەن، دۆلەت رەئىسى بىلەن مۇشۇ پۇقرا ئوتتۇرىسىدىكى ھەق ھوقۇقچۇ مۇشۇ ئەمدى. بىزنىڭكى مۇئمىن، مۇسۇلمان بولساق، بىزگە مەسئۇل بولغان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا نېمە دېگەن بولسا، مانا تۆۋەندە ئۇ نېمە دېگەن ئومۇميۈزلۈك ئۇ شەرت ئەمەس. يەنى ھېلىقى ھارام بولمىغان، مەسىلەن، ئاللاغا ئاسىي بولمىغان بىر ئىشلارنىڭكى ئۆزىدە نېمە دېگەن بولسا، بىز شۇنىڭغا بويسۇنساق، بويسۇنغانلىقىمىزنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئىبادەت. ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا بىز بويسۇنساق، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى، ئاللا مۇنداق دېدى دېيىشنىڭ ئۆزى نېمە ئىشتى؟ ئاللاغا قۇلچىلىق قىلىش، شۇ ئارقىلىق بىز ئاللادىن نېمە ئېلىش؟ ساۋاب ئېلىش، ئىبادەت قىلىش. ئانداق بولغاندىكىن بىزگە ھەر قانداق بىر ئادەم مۇشۇنداق مەسئۇل بولغان بولسا، ئىسلامىي، يەنى مۇسۇلمانلار جامائىتىنىڭ ئىچىدىن، مانا ئۇنىڭغا بويسۇنساق، خاتالىق ئىش قىلىپ قالمىسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا ئۆزى مۇستەبىت بولۇپ، خاتا بىر ئىشنى قىلماي، ئاشۇ توغرا بىر ئىشنى قىلىپ، ئادالەتلىك قىلغان بولسا، تۆۋەنكى ھەدىسلەرگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە بويسۇنۇپ، ھە ماقۇل دەپ، شۇ ئادەمنىڭكى يېتەكلىشى بىلەن بىز ماڭساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ بىر ئىبادەت. نېمە ئۇ ئىبادەت؟ ئەمدى گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئىمام. ئەمدى بۇ يەردە ئىمام دېگەنلىكنىڭ ئۆزىدە مەسچىتنىڭ ئىمامى ئەمەس. بۇ سىياسىي تەرەپتىن بولغان دۆلەتنىڭكى نېمىسى، باشلىقى. ياكى بىر رايوننىڭ يا بىر مەھەللىنىڭكى ۋالىسى يا بىر جەمئىيەت يا بىر نېمىنىڭكى ئىدارىنىڭ باشلىقى بولىدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇ ئىمام دېيىشنىڭكى ئۆزى ئاساسەن دۆلەتنىڭكى رەئىسى بولغان چوڭ باشلىقى دەۋاتىدۇ ئەمدى. گەپ شۇ ئەمەستۇر، ئىمام قالقاندۇر. بۇ دۆلەتلىك رەئىسى ئادەتتىكى ئادەم ئەمەس. قالقان. كىمگە؟ پۇقراغا قالقان. پۇقرانىڭكى ئاشۇنداق ئۇ سىرتتىن دۈشمەنلەر كىرىپ، ئۇنى باسقۇن قىلىپ، مال مۇسادىرە قىلىپ، ئۆلتۈرۈپ، جامائەتنىڭكى، جەمئىيەتنىڭ ئامانلىقىنى بۇزىدىغان بۇنداق ئىش قىلىشتىن نېمە، ئىمام باشلىق دېگەن قالقان بولىدۇ، توسىدۇ مۇنداق. ئۇنى قوغدايدۇ پۇقراسىنى. قانداق قىلىنىدۇ؟ مانا ئۇرۇشۇلىدۇ. مانا شۇ ئىمامنىڭكى ئارقىسىدىن نېمە قىلىنىدۇ؟ ئۇرۇشىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە ئەمىر دېگەن، بۇ يەردە يەنە ئىمام دېگەن دۆلەت، نېمە، ئەسكەرنىڭ گېپىنى قىلىۋاتىدۇ. مانا ئۇرۇشۇلىدۇ شۇ ئىمام بولغان دۆلەتنىڭكى، يەنى ئەسكەرنىڭكى رەئىس، قوماندان بولغان شۇ ئادەمنىڭكى ئارقىسىدىن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇرۇشۇلىدۇ. يەنى خەلق ئا ئادەمنىڭ ئارقىسىدا تۇرىدۇ. ئۇ ئادەم ھەم پىكرى، ھەم يەنى مۇشۇ نېمە، تاكتىكا ئارقىلىق ئۇ ئادەم ئا خەلقنى ئاشۇنداق باشقۇرۇپ، ئەسكەرلەرنىڭكى ئۆزىنى ئاشۇنداق ماڭىدۇ. ئەمما شۇ ئەسكەرلەر ئۇنىڭ ئارقىدىن مۇشۇنداق مېڭىپ، ئاندىن كېيىن بۇ ئادەمنى قوغدىغاندىن كېيىن، ئۇ ئادەم ئاندىن كېيىن باشلىق بولغاندا بۇ خەلقنىچۇ قوغدايدۇ. ۋە ئۆزىدىن ساقلىنىدۇ. قالقان قىلىنىدۇ. مانا شۇ ئەمىر بىلەن يۇتتاقا دېگەن، ئىتتاقا، يەتتەقى دېگەن ۋىقايەتنى ئۇ ئادەم ئۆزى قىلدى دېگەن گەپ. يەنى ۋىقايە دېمەك ساقلاش. يەنى ئۆزىدىن ھەر قانداق زەرەر كەلگەن نەرسىنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم شۇ ئەمىر بىلەن ئۆزىنى نېمە قىلىدۇ؟ ساقلاش ئارقىلىق ئۆزىنىچۇ، ساقلاش ئارقىلىق مانا ئۆزىگە بىر قالقاننىچۇ بەكىتىدۇ. قالقاننى بەكىتىپ، ئاندىكى توساقنى، ئۇنىڭدىكى شۇ توساق قالقاننىڭ ئۆزىدىن ئىككىنچى بىر ئادەم ئۇ ئادەمگە ھەرگىز نېمە قىلالمايدۇ، زەرەرچۇ قىلالمايدۇ. مانا دۆلەتنىڭكى بېشى، ئەسكەرنىڭكى قوماندانى، مانا بولغان كىشىنىڭكى ئەسلى خۇسۇسىيىتى نېمە قىلىش؟ مۇشۇ بولىدۇ. مۇشۇ بولۇشى بولغاندىن كېيىن پۇقرا ئادەمنى قوغدايدۇ، بۇ بۇنى قوغدايدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بىر-بىرسى قالقان بولۇپ، دۆلەتنىڭكى ئۆزىنىڭكى بىخەتەر، ئۆزىنىڭكى مۇشۇ دۈشمەنلىرىنى ھۇجۇم قىلىش ياكى ئۇنى بوزەك قىلىش، مانا ئادەم ئۆلتۈرۈش دېگەن جەمئىيەتتىكى ئوغرىلاپ كېتىش دېگەن گەپنىڭكى ئۆزىدىن بۇنىڭدىن نېمە قىلغان گەپ؟ ساقلايدىغان گەپ. ئامانلىقنى ساقلايدىغان گەپ. ئاندىن بۇ نېمە بولىدۇ؟ دۆلەت بولىدۇ ھەم ئەمىر ياكى ئىمام بولىدىغان گەپ. پەس ئەگەر بۇيرۇسا ئەمدى تەپسىلىي ئەھۋال. مەن ئاللاغا تەقۋا بولۇشقا بۇ ئىمام بولغان ئادەم پۇقرانى نېمە قىپتۇ؟ بۇيرۇپتۇ. ۋە ئادىل ئىش قىپتۇ. ئادىل. ئادالەت ئىش قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەمىرگە باردۇر، شۇنداق ئىش قىلغاندىكى باراۋىرىگە ناھايىتى كاتتا ئەجىر بار. بۇ ساۋاب ئاجايىپ كاتتا ساۋاب ئەمدى. مۇنداق ئەمىر بولۇشنىڭكى مۇكاپاتى، باشلىق بولۇشنىڭكى، مانا پادىشاھ ياكى خەلىپە بولۇشنىڭكى ياكى قوماندان بولۇشنىڭكى، مانا مۇكاپاتى شۇ مۇشۇنداق بولىدۇ. ۋە ئەگەر دېسە، بۇ ئىمام بولغان ئادەم شۇ توغرا بولغان، تەقۋا بولغان نەرسىنىڭكى غەيرىنى دەپتۇ. يەنى غەيرىگە نېمە قىپتۇ؟ ھۆكۈم دەپ ھۆكۈم قىپتۇ. ھۆكۈم قىلىپ، مۇشۇ تەقۋا بولمايدىغان، مۇشۇنداق ئادىل بولمايدىغان بىر نەرسىگە ھۆكۈم قىلىپ، ئاشۇنداق ھارام نەرسىنى مەسىلەن بۇيرۇپتۇ. ئانى قىل، مانى قىل، دۆلەتنى تەرەققىي قىلدۇرمىساق بولمايدۇ دەپ مۇشۇنداق خاتا ئىشقا مۇشۇنداق ھۆكۈم قىلىپ، شۇ ئارقىلىق سىياسەت قىلىپ، خەلقنى باشقۇرۇپ ئاشۇنداق قىلغان بولسا، جەزمەن بۇ ئىمامنىڭ ئۈستىگە باردۇر، يەنى باشنىڭ ئۈستىگە باردۇر. مانا شۇ گۇناھنىڭكى، شۇ تەقۋا بولمىغان، شۇ ھېلىقى ئادىل بولمىغان، ئاشۇ نەرسىدىن، ئاشۇ نېمىنىڭ ئۈستىگە گەدىنىگىچۇ گۇناھ، مانا ۋىزىر بولىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىمام بولغان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن مانا ئادىل ھەم تەقۋا بولۇشى كېرەك. تەقۋاغا بۇيرۇش كېرەك. تەقۋاغا بۇيرۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە قالغان خەلق شۇنىڭغا ئەگىشىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەددال ئەلەل خەير كەفائىلىھى دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسىگە ئاساسەن، بۇ ئەگىشىپ ماڭغان ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇ قانچە ساۋاب ئالغان بولسا، ئەمىر بولغان، باشلىق بولغان ئادەمگىمۇ يەنە شۇنداقچۇ ناھايىتى كاتتا ساۋاب بولىدۇ. ئەمما ئۇنداق قىلمىسىچۇ؟ ئۇنداق قىلماي مەن زۇلۇم قىلغان بولسا، تەقۋا بولمىغان ئىشقا، يەنى ھارام، مەسىيەت بولغان ئىشقا بۇيرۇپ، شۇ ئارقىلىق ئا كىشىلەر قىلغان بولسا، مانا بۇنىڭكى گۇناھى قانچە ئادەم گۇناھ ئىشلىگەن بولسا، شۇنچە ئادەم گۇناھى ما ئادەمگىچۇ بولىدۇ. بۇيرۇغان ئاشۇ ئەمىر، باشلىق بولغان ئادەمگە نېمە قىلىدۇ؟ بولىدۇ. بۇ ئادەتتىكى ئىشچۇ ئەمەس، باشلىق بولۇش، مەسئۇل بولۇش، ئەمىر بولۇش، قوماندان بولۇش دەيدۇ ئەمدى، ۋالىي بولۇش. ئۇممۇل ھۈسەيىن رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئۇممۇل ھۈسەيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەگەر ئەمىر قىلىنسا سىلىگە، ئۇممىرە، يەنى ئەمىر قىلىپ سايلىنىپتۇ. يەنى كىمدى؟ ئىمام، يا خەلىپە، ياكى سۇلتان، ياكى دۆلەتنىڭكى رەئىسى تەرەپتىن. مانا سىلىگە ئەمىر قىلىپتۇ كىمنى؟ بىر قۇلنىڭكى مۇجەددە. بىر قۇلنىڭكى ئۇ مانا بۇرنى بىلەن قۇلىقىنى مۇشۇنداق كېسىلگەن ناھايىتى سەت شەكلى جەھەتتىن ھەم ئۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ قۇل. مانا ئاشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئەمىرچۇ قىلىنىپتۇ. يەنى سىلىگە باشلىق بولۇڭلار دەپ مۇشۇنداقچۇ قىپتۇ. كى بۇ ئادەمنىڭكى ئۆزى سىلىنى ئاللانىڭكى كىتابىغا نېمە قىلىدىكەن؟ قوماندانلىق قىلىپچۇ يېتەكلەيدىكەن. ئاشۇنداق بولسا، ئۇ چاغدا نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بۇ قۇلتى، بۇ ئەجەب سەتكە چىرايى دېمەستىن، سىلىنىڭكى ئۇنىڭكى گېپىگە قۇلاق سېلىڭلار ۋە ئۇنىڭ گېپىگىچۇ بويسۇنۇڭلار. بويسۇنۇش نېمە ئۇ؟ ۋاجىپ دەيدۇ ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەمدى ئەمدى بۇ يەردە ئەمدى بۇ ئەبدۇل مۇجەددەنىڭكى ئۆزى ئاشۇنداق، يەنى ئۇ قۇل دېگەن ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە ئەڭ تۆۋەن كۆرۈلىدۇ. ئەڭ تۆۋەن كۆرۈلىدۇ. ئەمما تۆۋەن كۆرۈلىدۇ. تۆۋەن كۆرۈلسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەمىر بولغان ئادەمنىڭكى ئۆزى سىلىگە بىر ۋالىي قىلىپ، ئاشۇنداق بىر قۇلنى ناھايىتى سەت شەكلى جەھەتتىن ئاشۇنداق ئەمىر قىلغان بولسىمۇ، لېكىن ئۇ ئاللانىڭكى تەقۋا بولۇشقا بۇيرۇيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلەر ئۇ نېمىتى ۋە قۇلتى دەپ ئۇنداق قىلماي، كىمنىڭ تالانتى بولسا ئەمىر بولغان ئادەم شۇنى قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە قىلىڭلار؟ بويسۇنۇڭلار. قۇللۇقچۇ مانا ئۇ، ئۇنىڭكى گېپىگە قۇلاق سېلىڭلار. ھا، ماقۇل دەڭلار. سېنىڭ قۇلىقىڭلار ئۇ ئادەمنىڭكى سۆزىچۇ بولسۇن. ئۇنى سەت كۆرۈپ، سەن نېمىتىڭ، قۇلتىڭ، سېنىڭكى چىرايىڭ بەك سەتكەن دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇ ئايرىم ئىش. بۇ سىلىنىڭكى بويسۇنۇش، ئۇ بىر نېمە بولىدۇ، قۇلاق سېلىپ، ئۇ نېمىسى ماقۇل دەپ توغرا يولغا باشلىغاندىن كېيىن، مانا بۇنداق قىلىش ئۇ ئايرىم ئىش، ئۇ مەسىلە بولىدۇ دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىسمەئۇ ۋە ئەتىئۇ. ئىسمەئۇ دېگەنگە قۇلاق سېلىڭلار، ئاڭلاڭلار. نېمىنى؟ سىلى باشلىق بولغان ئادەمنىڭ سۆزىنى ۋە ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ بويسۇنۇڭلار. ۋە ئەگەر چەندىكى مانا ئىشلىتىلسىمۇ سىلەرگە ئەبدى ھەبەشىنى، يەنى قارا تەنلىك بولغان بىر قۇلنى سىلىگە نېمە قىپتۇ؟ ئامىل قىلىپ، ۋالىي قىلىپ، ئاشۇنداق ئىشلىتىلسىمۇ، نېمە قىلىڭلار؟ ئۇنىڭ گېپىگە ماقۇل دەپ قۇلاق سېلىپ بويسۇنۇڭلار. مانا ئۇ قۇلنىڭكى ئۆزى گوياكى ئۇنىڭكى بېشى زەبىبىدۇر. يەنى ئۇنىڭكى بېشى نېمىدۇر ئۇ؟ مانا زەبىبىكى، يەنى كىشمىشتۇر. يەنى كىشمىشتەك، ئاشۇنداق كىچىك. كىچىك، يەنى كىشمىشنىڭكى نېمىسى كىچىك بولىدۇ يا، بېشى ناھايىتى كىچىك، يۈزى ئاشۇنداق يوغان، ئاشۇنداق قارا، ھەم ھەبەشىي، قارا تەنلىك، قاپقارا، يۈزى كىچىك، ئاشۇنداق سەت، ئاشۇنداق كۆرۈنسىز بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە سىلىگە ئاشۇ ئەمىر بولغان، خەلىپە بولغان، باشلىق بولغان ئادەم مېنى ما رايونغا، ما يەرگە، مەن ئانىغا بۇنى نېمە قىلىپ ئەۋەتتىم، مەن بۇنى ئەمىر قىلىپ ئەۋەتتىم، يا ۋالىي قىلىپ ئەۋەتتىم دېسە، ھە ماقۇل دەپ ئۇ ئادەمنىڭ گېپىگە نېمە قىلىشىڭ كېرەك؟ بويسۇنۇشچۇ كېرەك. بۇ بويسۇنۇش ئالاھىدە نېمە ئۇ؟ مۇھىم پەرز. ئۇنى قارشى چىقىشقىچۇ بولمايدۇ ئىسلام دىنىمىزدا. بۇنداق بولغان ۋاقىت ئۆزى نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن بۇنداق ۋاقىت ئۆزىدە ئۇ چاغ بىرلىك بولىدۇ، ئىتتىپاقلىق بولىدۇ، مانا ئۆملۈك بولىدۇ، بىر بەدەن، مانا بىر ئۇيۇل تاشتەك ئاشتاق بولىدىغان بولۇپ، ئۇنىڭدىن كېيىن دۈشمەن ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ غەلىبە قىلىپ، ئۇ دۈشمەن باستۇرۇپچۇ كېلەلمەيدۇ. مانا دۈشمەننىڭكى، سىرتقى دۈشمەننىڭكى باستۇرۇپ كىرىشنىڭكى ئاساسىي نېمىسى ئىچكى تەرەپتە پارچىلىنىش. ئىچكى تەرەپتە بۆلۈنۈش. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن بۇ ئاجىزلايدۇ. ئاجىزلىغاندىن كېيىن، مەن ئۇ قارا ئىكەن، ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇنى ئۇنىمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن پارچىلىنىدۇ. پارچىلىنغاندىن كېيىن ئاندىن كېيىن دۈشمەن بۇنى پۇرسەت بولۇپ، شۇنىڭ بىلەن قانداق قىلىدىغان گەپ؟ ئۇ يەرگە ھۇجۇم قىلىپ، ئاندىن كېيىن ئۇنى قۇل قىلىپ، ۋەتىنىنى ھەم مۇستەقىللىقىنى ۋەيران قىلىدىغان گەپ. مانا تارىختىن بۇيان ئۆتكەن ئۇرۇش، مانا شۇ ھەر چوڭ خالاپەت، ئۇ خالاپەت، بۇ ھېلىقى پادىشاھلىق دەيلى، ئۇ خاندانلىق، بۇ خاندانلىق، ئۇ سۇلالە، بۇ سۇلالىسى دەيلى. شۇنىڭ ئىچىدىن، بىزنىڭكى مانا ئۇيغۇر تارىخىنىڭ ئىچىدىن ھونلار، ئورخۇنلار، ئۇنىڭدىن باشقا ئىدىقۇت، ئۇنىڭدىن باشقا سەئدىيە، ئۇنىڭدىن باشقا قاراخانىي دېگەندەك مۇشۇنداق سۇلالىنىڭكى ئۆزىنىڭكى ۋەيران بولۇشنىڭكى ئۆزىگە قارىساق، ئۆز ئىچىدىن نېمە بولۇش؟ پارچىلىنىش. پارچىلىنىش ئارقىلىق ئاندىن كېيىن ئاجىزلىنىپ، شۇنىڭ بىلەن بۇ خالاپەت، مانا بۇ ھېلىقى، مانا پادىشاھنىڭ ئۆزى، بۇ ئىمپېرىيەنىڭ ئۆزى ۋەيران بولۇپ، ئاندىن كېيىن قۇللۇق ھالەتكە كەلگەن. قۇللۇق ھالەتكە كېلىپ، ئاندىن كېيىن ئەڭ ئاخىرقى نەتىجە قانداق بولدى؟ مانا بىز مۇشۇنداق ھالەتكە كېلىپ قالدۇق. مەسىلەن، بىزنىڭكى مۇشۇ 20 نەچچىنچى يىلدىن تارتىپ، 30 نەچچىنچى يىلدىن تارتىپ، ئاشۇ 40 نەچچە يىل بولغان ئۇرۇشنىڭكى ئۆزىدە. مانا ئاشۇ ئاساسەن خىتاي بولسىمۇ ناھايىتى ئازتى. شۇ ئاز بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەم بەزى ۋاقىتتا يوقتى. شۇ خىتايلارنى ياكى تۇڭگانلارنى باشلاپ ئەچىقىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۆز ئىچىدە پارچىلىنىپ، ھېلى قۇمۇللۇقلار بىر تەرەپ، ھېلى قەشقەرلىكلەر بىر تەرەپ، ھېلى خوتەنلىكتىن چىققان يەنە بىرسى يەنە بىر تەرەپ، يەنە تۇرپانلىق يەنە بىر تەرەپ بولۇپ، مانا ئۈچ-تۆت تەرەپ بولۇپ ئۆز ئىچىدە بىز بىر ئۇرۇشۇپ، بىر-بىرسىگە كېلىشمەي، ھەتتا شۇنداق خالىس بىر نىيەتتە، ئاشۇنداق دۆلەتنىڭ رەئىسى بولۇڭ دەپ ئاشۇنداق قىلسا، ھەتتاكى ئۇنى ئۇنىماي، مۇشۇنداق پارچىلىپ ئاخىرقى ئاقىۋەت، مانا 49-يىل رەسمىي نېمە بولدۇق، ئاندىن كېيىن مۇستەملىكە بولۇپ، ھازىرقى ئېچىنىشلىق ئەھۋالنىڭ كېيىن، مانا مۇشۇنداق بولۇش، سۈرگۈندە بولۇش، ۋەيران بولۇش، مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالغا قېلىشنىڭكى مانا بىر سەۋەبىچۇ شۇ. بۇ بۆلۈنۈش دېگەن ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. ئۇ ھەممە ئادەم ئۆزىگە چۈشۈپ، شەيتانلىق قىلىپ، ئۇنىڭكى قىلىۋاتقان ئىشى خاتاتى، مەن مۇنداق قىلسام مۇنداق بولىدۇ، ئۇ نېمە؟ توغرا ئەمەس. بۇ نەچچە قاتار دېيىلدى ئەمدى. يەنە ھازىرقى سىرتتا تۇرۇۋاتقانلارنىڭكى ئەھۋالى مۇشۇ. نېمە ئۈچۈن تولا بۆلۈنىدۇ؟ نېمە ئۈچۈن باشتىكى توغرا بىر ھالەتتە كېتىپ بارغان ئاشۇ جەمئىيەت بولسۇن، ئاشۇ چوڭ بىر، مەسىلەن، تەشكىلاتلار يا بىر تەرەپ بولسۇن، نېمە ئۈچۈن ئۇ ئادەملەرنىڭ ئۆزى ئۇنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن ياكى ئىچىدە بولمىسۇن، باشقا بىر تەرەپتىن نېمە قىلدىم دەپ ئۆزى ئايرىم بىر نەرسە ئاشۇنداق قىلىۋالىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن ئۆزى شەيتانلىق قىلىپ، شەيتان كۈچ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن مېنىڭ ئارقامدا جىق ئادەم بار ئوخشايدۇ دەپ، يەنە شۇنىڭغا ئوخشايدىغان ئاشۇ بۇزۇق ئىنسانلارنىڭ ئەتراپىغا مۇشۇنداق نېمە قىلىپ، ئەمدى جىق ئەكىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئىتتىپاقلىق، بىرلىكتىن ئىبارەت بولغان كۈچلۈك بىر ھالەتنى نېمە قىلىۋاتىدۇ، بۇنىڭغا توسقۇنچىلىق قىلىۋاتىدۇ. ئەگەر ئۇنداق بولماي، ھەممىسى بىر يەرگە كېلىپ، مۇشۇ ھالەتتە تۇرۇپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇرۇش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمەلىيەت شۇ راست شۇنداق بولىدۇ. ئەمما ئۇنداق بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئاشۇنداق قىلسا، ھەممە ئادەم قانداق قىلىدىغان گەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ياخشى بىر ھالەتكە شۇ كېلىدىغان گەپ. سىرتتىكى باشقا مىللەت، باشقا خەلقمۇ ئەجەب بىر جىق ئادەملىكەن، بەك ئىتتىپاقكەن، بۇ بىر گېپىنى ئالمىساق بولمىغۇدەك دېگەن ھالەتكە كېلىدۇ. ھازىر بىزنى ھېچقانداق بىر يەر شۇنداق ئېچىنىشلىق ھالەتتە تۇرساقمۇ، يەنە شۇنداق بىر ئىشلار بولۇپ كەتسىمۇ، بىزنى ھېچقانداق بىر يەر كۆزگە ئىلمايدۇ. نېمە ئۈچۈن؟ پارچە. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «السمع والطاعة على المرء المسلم.» مانا ئاڭلاش. يەنى پۇقرانىڭكى ئۆزىنىڭكى باشلىقىنىڭكى گېپىنى ئاڭلاش ۋە پۇقرانىڭكى ئۆزىنىڭكى باشلىقىنىڭ گېپىگە، يەنى باشلىققا بويسۇنۇش. مانا مۇسۇلمان ئەرگە. مۇسۇلمان مەسىلىسىگە مەيلى ئەمدى. مۇسۇلمان بولغان ئەرگە ۋاجىپتۇر. بۇ يەردە خەبىرى مەھزۇپ. نېمىدە ۋاجىپ؟ ئانداق بىر نېمىسىدىكى ياخشى كۆرىدۇ ئۇ ئادەم. مەيلى ئۆزى ياخشى كۆرۈپ، ۋاي، بىزنىڭ باشلىق مېنىڭ كۆڭلۈمدەك گەپ قىلدى، توغرا قىلدى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ بويسۇنۇش نېمە بولىدۇ، گېپىنى ئاڭلاپ، مانا ۋاجىپچۇ بولىدۇ. ۋە سەت كۆردى، ئانداق بىر نېمىسىنىكى نېمە ۋە كەرىھە، مالەم يۇئمەر بىمەئسىيەتىن. ۋە سەت كۆردى بۇ ئادەم، ئانداق بىر نېمىسى بۇيرۇلمىدى، ئۇ نەرسە بىر، ئۇ ئادەمنى نېمىگە، مەسىيەتكە. مانا مەسىيەتكىلا، مانا، ۋە سەت كۆردى ئۇ ئادەم، مادامىكى بۇيرۇلمىسا ئۇ ئادەمنى نېمىگە، مەسىيەتكە. يەنى مەسىيەتكە بۇيرۇمىسا، يەنى گۇناھ بولىدىغان، ھارام بولىدىغان، مۇنداق بىر ئىشقا شۇنداق بۇيرۇمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەم سەت كۆردى. يەنى سەت كۆرۈپ، يا مۇنداقراق قىلسا بولمامدۇ، يا ئانداق قىلسا بولمامدۇ دەپ كۆڭلىدە ھەر خىل بىر سەت كۆرگەن ئىشنىڭكى ئۆزىدىمۇ، مانا شۇ ئادەمنىڭكى باشلىقى مەسئۇل بولغان ئادەمنىڭكى گەدىنىگە، مانا مەسئۇل بولغان ئادەمگە، بۇ مۇئمىن، مەن مۇسۇلمان دەۋاتقان ئادەم گەدىنىگە ئۇ ئادەمگە نېمە قىلىش؟ بويسۇنۇش ۋاجىپ. ياخشى كۆرگەن يەردە مەيلى. ئەگەر ھاراملىق بولمىسا، سەت كۆرگەن يەرنىڭ ئۆزىدىمۇ، كۆڭلىگە ياقمىغان يەرنىڭ ئۆزىدىمۇ، ئۇششاق پىكرىي مەسىلىنىڭكى ئۆزىدىمۇ، ئۇششاق ھېلىقى بىر يەرگە كەلمىگەن مەسىلىنىڭ ئۆزىدىمۇ، ئۆزى تەبىئىتى ياقتۇرمىغان مەسىلىنىڭ ئۆزىدىمۇ، جەزمەن بۇ ئادەم ئاشۇ ئەمىر بولغان، باشلىق بولغان، مەسئۇل بولغان ئادەمگە مەن بويسۇنۇش، مەن مۇئمىن مۇسۇلمان دېسە نېمە ۋاجىپ. بۇ ھەدىس. قاچانكى بۇيرۇلسا ئۇ ئادەمنى بىر مەسىيەتكە، بىر ھارام بولىدىغان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى مانا بۇيرۇمىغان يا بۇيرۇسىمۇ قىلمىغىلى ئۇنىمىغان مۇشۇنداق بىر ئىشقا بۇ ئادەم بۇيرۇلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئاڭلاش يوق، بويسۇنۇش يوق دەيدۇ ئەمدى. بۇ يەردە باشلىق ۋە پۇقرا بولغان ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا مۇناسىۋەت مۇشۇنداق. ئىسلام دىنىمىزدا. مانا مەسئۇل ئەمىر ياكى ۋالىي ياكى قوماندان ياكى دۆلەتنىڭ رەئىسى بولىدىكەن. بىز، مەن مۇسۇلمان دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم، بىز مەيلى ياخشى كۆرىدىغان ئىش بولسۇن، ھاراملا بولمىغان بولسا، ئۇ چاغدا يامان كۆرىدىغان بىر ئىشلار بولۇپ قالسۇن، ئۇ چاغدا جەزمەن بويسۇنىمىز. بويسۇنمىساقچۇ بولمايدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق بويسۇنۇش مەسىيەتتە. بۇ ئېنىق بولۇۋېرىشى كېرەك. يوق بويسۇنۇش ھارام بولغان، گۇناھ بولىدىغان ئىشتا بىر ئادەمنىڭكى يەنە بىر ئادەمنىڭكى گېپىگە بويسۇنۇپ ماقۇل دەيدىغان ئىشچۇ يوق. مەيلى دۆلەت رەئىسى بولسۇن ياكى بىر جەمئىيەت ياكى بولمايدۇ بىر ئىدارە ياكى بىر ئەسكەرىي ياكى بىر رايوننىڭ ۋالىيسى بولسۇن، شۇنىڭكى ئىچىدىكى بويسۇنغان شەرتنىڭكى بىرسى مەن مەرۇپ ئىشقىچۇ بۇيرۇش كېرەك. ئەمما ھارام بولغان ئىشنىڭ ئۆزى قەتئىي بولمايدۇ. مەسىلەن، ئەرنىڭكى، نېمە، ئايالنىڭكى ئېرىگە، بالا-ۋاقىلىرىنىڭ ئاتىسىغا دېگەنلىدەك، مانا مۇشۇنداق ئۇ ئادەمنىڭكى چوڭ ئاتىسىغا، يەنى دادىسىغا دېگەنلىدەك مۇشۇنداق گەپنى بويسۇنۇپ ماقۇل دېيىشتە، شۇ ئادەم پەقەت مەرۇپ ئىشقا بويسۇنۇپ بۇيرۇشى كېرەك. ئەمما ھارام ئىشتىچۇ بويسۇنۇشچۇ يوق. گەپ شۇنىڭ ئەمەستۇر، تائەت نېمىدە بولىدۇ؟ مەرۇپ ئىشتا بولىدۇ. يەنى، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان، ئاللا، ئاللانىڭ ئىسمىغا، ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇپ، مانا ھەممە ئادەمگە مەلۇم نېمە بولغان، مەلۇم بولغان، قۇرئان ھەدىسچۇ بار بولغان، مانا بۇيرۇغان، مانا مەلۇم بولغان ئىشلاردا ئاندىن كېيىن بىر ئادەمنىڭ يەنە بىر ئادەمگە بويسۇنۇشى بولىدۇ. ئەمما ئۇششاق ئىشتا ئۇ چاغدا پىكرى ئىختىلاپ بولۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھاراملا بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىش كېرەك؟ ئۇ چاغ مېنىڭ پىكرىم مۇنداق قىلماپتۇ، ئوخشىماپتۇ، ئۇنىماپتۇ دېمەي، يەنە ئۇنىڭ ئۈچۈن ماقۇل دەپ بويسۇنۇش كېرەك. مانا بۇ. يەنە ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئۇبادە، بەيئەت قىلدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. نېمە دەپ بەيئەت قىلدۇق؟ مانا گېپىنى ئاڭلاشقا، بويسۇنۇشقا. تەسلىك ۋاقتى بولسۇن، ئاسانلىق ۋاقتى بولسۇن، خۇشاللىق ۋاقتى بولسۇن، مەيلى، مانا، مەكرەھ، يەنى سەت كۆرىدىغان، يەنى ئەسكى ھالەتتە بولسۇن. مەيلى خۇشاللىق ھالەتتە، مەيلى كۆڭلىمىزگە ياقمايدىغان، ئاشۇنداق ناھايىتى ئېچىنىشلىق، ئاشۇنداق قىيىن، ئاشۇنداق ئەھۋاللاردا بولسۇن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ گېپىنى بىز قەتئىي نېمە قىلىمىز؟ ئاڭلايمىز، بويسۇنىمىز. مەيلى بىز قانداق ۋاقىتتا بولسۇن، مەيلى ئاسانچىلىق بولسۇن، ياخشىلىق بولسۇن، مەيلى قىيىنچىلىق بولسۇن ۋە خۇشاللىق ھالەتتە بولسۇن، شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى گېپىگە بويسۇنىمىز دەپ نېمە قىلدۇق؟ بەيئەتچۇ قىلدۇق. ۋە لا ئەسەرەتىن ئەلەينا. ۋە بىزنىڭكى ئۈستىمىزگە مانا نېمە قىلىشنى، يەنى ئىختىيار قىلىشنى. يەنى بىزنىڭ ئۈستىمىزگە ئۆزىنى ئىختىيار قىلىپ، ئۆزىنى بىرىنچى ئورۇنغا قىلىپ بەزى ئىشلارنىڭكى ئۆزىدە، يەنى ئاشۇنداق بولغان ۋاقىتنىڭكى ئۆزىدىمۇ يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بويسۇنۇشقا، گېپىنى ئاڭلاشقا نېمە قىلدۇق؟ بەيئەتچۇ قىلدۇق. ئەمدى بۇ يەردە بەيئەت دېگەن گەپنىڭكى ئۆزى، ئەسلى بايا يۇباييۇ مۇبايەئەتەن دېگەن گەپ ساتتى. بايا يەبىئۇ دېگەن گەپنىڭ ئۆزى ساتتى دېگەن گەپ ھەم بۇ يەنە مۇشتەرەك لەپزىي بولۇپ، مەنىسى ئىككى، سېتىۋالدى دېگەن مەنىدىمۇچۇ كېلىدۇ. ئەمدى بەي دېگەن نېمە قىلدى؟ ئېلىم سېتىم. يەنى تىجارەت. بۇ ئەسلى بايا يۇباييۇ بولغاندىكىن، بۇ پېئىل مۇتەئەددى بولغاندىكىن، پېئىل مۇتەئەددىنىڭكى ئۆزى رەسۇلۇللا بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈگەيدۇ. ئەمدى ئەلەسسەمئى ۋە تائەتىنىڭكى ئۆزىنىڭكى بۇ يەردە كېلىشنىڭكى ئۆزى. ئەسلى بايانا دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ يەردە ئەلا كەلمەيدۇ. ئەمدى بۇ يەردە ئەلەسسەمئى ۋە تائەتى دېيىشنىڭكى ئۆزى. بۇ يەردە ۋەدە. ۋەدە قىلدى، ۋەدە بەردۇق دېگەن مەنىنى، ئەھدى قىلدۇق، ۋەدە بەردۇق دېگەن مەنىنى ئۆز ئىچىگە ئېلىش ئۈچۈن. شۇ بۇ يەردە ئەلەت تائەتى ۋە سەمئى دەپ مۇنداق ئىشلەتكەن. يەنى بۇ يەردىكى، يەنى رەسمىي قول بېرىپ نېمە ئەمەس. بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا گېپىنى بويسۇنۇش، گېپىنى ئاڭلاش ۋە ئۇ زاتقا بويسۇنۇشقا بىز ۋەدە بەردۇق دېگەن مەنىدە بولىدۇ. ۋەدە بەردۇق، ئەھدى بەردۇق. ۋاي، زادى شۇنداق قىلىمىز، يا رەسۇلاللا، بىز مۇئمىن، مۇسۇلمان بولغاندىكىن، ئەمدى مۇسۇلمان بولدۇق. سېنىڭ گەپلىرىڭنى ھەر قانداق ۋاقتىمىزدا ئاڭلايمىز، دەپ ۋەدە بەرگەنتۇق، دەيدۇ ئەمدى. مۇشۇنداق شۇ ۋەدە بەرگەنتۇق. مانا ۋەدە بەرگەندىن كېيىن، مانا ئىسلام دىنىغا بىر ئادەم كىرىپ، مەن مۇسۇلمان دېگەندىن كېيىن ئۆزىنىڭكى ئاشۇ باشلىقىنىڭكى ئۆزىگە، مەيلى ئۇ ئادەم ياخشىلىق ھالەتتە بولسۇن، ياخشى تۇرمۇشقا كۆچۈرگەن، ياكى يامانلىق ھالەتتە بولسۇن، يا تۇرمۇشى ناھايىتى ناچار، مۇشۇنداق قالايمىقان ھالەتتە بولسۇن، شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئاشۇ ئۆزىنىڭكى ئەمرىگە نېمە قىلىش كېرەك؟ بويسۇنۇش كېرەك. مانا بۇ مەن مۇسۇلمان بولدۇم دېگەن گەپنىڭ ئۆزى مەن نېمە دېگەن گەپ؟ شۇنىڭغا ۋەدە بەردىم دېگەن گەپچۇ گەپ بولىدۇ. مانا شۇنىڭغا مانا بەيئەت قىلدۇقكى، ۋەدە بەردۇقكى، مانا تالاشمىغايمىز بىز ئىشنى، شۇ ئىشنىڭكى ئەھلىدىن. تالاشمىغايمىز. شۇنىڭغا ۋەدە بەردۇق. مانا بۇ ئەڭ مۇھىم ئىش. يەنى بىر ئادەم بىر ئىشقا مەسئۇل بولغان بولسا، شۇ ئادەم شۇ ئىشنىڭكى لايىقى بولۇپ، بۇ ئادەم ئۇ ئىشنى قىلىۋاتقان بولسا، ئۇ ئادەمنىڭكى بۇ ئىشنى تالىشىپ، مەنمۇ بولۇتتۇم، ئۇ چىقىپ كەتسۇن دېسە بولمايدۇ. قانداق بىر ئادەم شۇ ئىشقا لايىق بىر ئىش قىلىۋاتقان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى تالىشىپ، مەن يەنە ئانى بولىمەن دەپ ئۇنى چىقىرىۋاتىمەن دېيىشنىڭ ئۆزى نېمە ئەمەس؟ توغرا ئەمەس. مەن مۇسۇلمان بولدۇم، مەن مۇئمىن بولدۇم دېگەنلىكىمىزنىڭ ئۆزى مانا بۇنىچۇ بىلدۈرىدۇ. مانا شۇنىڭغا مانا ئەھدى بېرىپ، ۋەدە بەردۇقكى، مانا بەيئەت قىلدۇقكى دېگەيمىز بىز، ھەقنىڭكى ئۆزى قاچان، قانداق يەردە بولايلۇق. مەيلى قانداق يەردە بولايلۇق، ھەقنى دېيىشىمىز كېرەك. بۇنىڭغا ۋەدە بەردۇق. مەيلى سىز خۇشاللىق ھالەتتە بولۇڭ، مەيلى تىنچلىق ھالەتتە بولۇڭ، مەيلى ئۇرۇش مەيدانىدا بولۇڭ، مەيلى نەدە بولۇشتىن قەتئىينەزەر، ھەق نەدە بولسا شۇنىچۇ دېيىشكە بىز مانا نېمە قىلدۇق؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەدىچۇ بەردۇق. يەنىكى قورقمىغايمىز بىز ئاللا ھەققىدە ھېچقانداق بىر تەنقىد قىلغۇچىنىڭكى تەنقىدىدىن قورقمايدىغان، ھەقنىڭكى ئۆزى نەدە بولسا دەيدىغانغا بىز نېمە قىلدۇق؟ مانا شۇ ئۇنىڭغىچۇ ۋەدىچۇ بەردۇق. مۇئمىن، مۇسۇلمان بولدۇم دېگەن گەپچۇ مۇشۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە مۇنداق دەپ بار. ۋە شۇكى بىز ۋەدە بەردۇق، يەنى بەيئەت قىلىپ بەردۇق، قىلدۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. شۇكى تالاشمىغايمىز بىز بىر ئىشنى. ياكى بىر ئەمىر بولۇشنى، يا بىر قوماندان بولۇشنى، يا بىر جەمئىيەتنىڭ باشلىقى بولۇشنى، يا مەسئۇل بولۇش دېگەن ئىشنىڭكى ئۆزىنى، يا قازى بولۇشنى دېگەن ئىشنىڭكى ئۆزىنى، مەيلى قانداق بىر ئىش بولسۇن، شۇ ئىشنىڭكى ئەھلى بولغان، ئەھلى دېگەن لايىقى. شۇ ئىشنىڭكى لايىقىنى تالاشمىغان. يەنى ئۇ ئادەم ئىشنىڭكى ئۆزى ئۇ ئىشنىڭكى لايىقى ئىكەن. يەنى ئۇ ئىشنى ئوبدان قىلىۋېتىپتۇ. ناھايىتى ياخشى ئېلىپ كېتىپ بېرىپتۇ. ئېلىپ كېتىپ بارغاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن بىز تالىشىپ، ۋوي، بۇ بولماپتۇ دەپ ئۇنداق قىلىش بولمايدۇ. بىز يەنى ئاشۇنىڭغىچە نېمە قىلدۇق؟ تالاشماسلىققا. ئۇ ئادەم ئىشنى قىلىۋەرسۇن، بىزمۇ ئۆز ئىشىمىزنى قىلىۋەردى. ئۇ ئادەمنىڭكى مەسئۇل بولغان مەسئۇللۇق ئىشىنى قىلسۇن، بىز پۇقرا بولغان پۇقرالىق ئىشىنى قىلدى دەپ مۇشۇنىڭ ۋەدە شۇ بەردۇق. لېكىن شۇكى، دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمە دېسە ئاشۇنداق، مانا ئاشۇنداق بويسۇنۇشقا، مانا گېپىنى ئاڭلاشقا قىلدۇق. لېكىن شۇكى كۆرگەيسىلەر، مانا شۇ ھېلىقى سىلىگە مەسئۇل بولغان كىشىدىن، ئەمىر بولغان كىشىنىڭكى ئۆزىدىن بىر كۇپۇرنىڭكى ئوپئوچۇق. ئوچۇق. ئەمدى بەۋاھەن دەيدۇ، باھا يەبىھۇ دەيدىكەن، بەياھەن، بەۋاھەن دەپ، يەنى ئاشكارا بولدى دېگەن گەپ. يەنى شۇ ئادەمنىڭكى ئۆزىدىن ئوچۇق ئاشكارا كۇپۇرلۇقنى بىلدۈرىدىغان بىر نەرسە كۆرسەڭلار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئەمىر مەسئۇلنىڭكى ئۆزىگە بىر بويسۇنۇش شۇ بولمايدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى ئۇ كۇپۇر، ئوچۇق ئاشكارا كۇپۇرنىڭ ئۆزى سىلىنىڭكى نەزىرىڭلاردا كۇپۇركەن. ئۇ سىلىنىڭ نەزىرىڭلاردا كۇپۇر نېمىدىن بوپتۇ؟ نەدىن كېپتۇ؟ ئاللادىن. ئاللا تەرەپتىن بوپتۇكى، بۇ مانا ئۇ كۇپۇردا نېمە بار؟ كۇپۇر دېگەنلىكنىڭكى ئۆزىدە ئاللا تەرەپتىن بىر ھۆججەت بار. يەنى ئاللا تائالا تەرەپتىن، يەنى قۇرئاندىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىدىن، مانا ما ئىشنى قىلىپ كەتسە، مانا كاپىر بولۇپ كېتىدۇ، مۇرتەت بولۇپ كېتىدۇ دېگەنلىككە ئوپئوچۇق بىر نېمە بار؟ دەلىل بار. شۇ دەلىلنى ئۇ چاغدا كۆرۈپ قالساڭلار، قۇرئان ھەدىسكە ئاساسەن، ئۆزۈڭنىڭكى پىكرى ياكى ئۆزۈڭنىڭ خىيالى ئەمەس. قۇرئان ھەدىستە قانداق ئادەمنى كاپىر بولىدۇ، قانداق ئادەم كاپىر بولۇپ كېتىدۇ، قانداق كىشى كاپىر، مۇشرىك بولۇپ كېتىدۇ، مۇرتەت بولۇپ كېتىدۇ، بۇ ئوپئوچۇق بار. ئوپئوچۇق بولغان ئاشۇنداق دەلىلى بار. ئاشۇنداق بىر ھالەتنى سىز كۆرۈپ كەپسىلەر. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇنداق بولغان ئۆزىدە ئۇ ئەمىرنىڭكى ئۆزىگە بويسۇنۇشقا شۇ بولمايدۇ. ئۇنداق قىلماڭلار دېگەنتى، بىز مۇشۇنىڭغا نېمە قىلدۇق؟ پەيغەمبەرگە قول بەردۇق. يەنى بەيئەت قىلدۇق، ۋەدە بەردۇق دەيدۇ. يەنى بىر مۇئمىن مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئەسلى سىياسىي تەرەپتىن بولغان سالاھىيىتى مۇشۇ. ئۇ چاغدا بۇ ھېلىقى باشقا بىر نەرسىدەك، مېنىڭ سىياسەتتە نېمە ئىشىم؟ مېنىڭ قورسىقىم تويسام بولىدۇ، مەن تىجارەت قىلىۋالسام يا دېھقانچىلىق قىلسام بولدى دەيدىغان ئىش يوق. جەزمەن مەيلى مەن مۇئمىن، مۇسۇلمانلا دېسە، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە رەسمىي بىر سىياسىي ئاڭ كىرىشى كېرەك. بۇ سىياسىي ئاڭ دېگەن نېمە؟ بىرسى باشلىق بولىدۇ، بىرسى پۇقرا بولىدۇ. شۇ ئارقىلىق ئۆزىنى نېمە قىلىدىغان گەپ؟ ھەم بالا-ۋاقىلىرىنى، پۈتۈن زېمىنىنى، ھەممىنى قوغدايدىغان گەپ. شۇ ئارقىلىق ئۆزىنىڭكى مانا بىر مىللەت، بىر خەلقنىڭكى مەۋجۇدىيىتى ساقلاپ قالغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئۆزىنىڭ شەخسىي ئىبادىتى خاتىرجەم قىلالايدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن مەن مۇشۇنداق ھالەتتە شۇ بولۇشى كېرەك. كىم مەسئۇل بولدى، كىم نېمە بولدى، ئۇنى ئۇقمايدىغان ھالەتتە ئۇنداق ياشاشنىڭ ئۆزى بۇ توغرىچۇ بولمايدۇ. بۇ يەردە ئەمدى مەسئۇل بولغان كىشىنىڭ ئۆزى شەخسىي، مەسىلەن، ئۇششاق تەرەپتە خاتالىق بولۇشى مۇمكىن. ئۆزىنىڭكى چۈشەنچىسىدە. ئەمما ئۇ چۈشەنچىنىڭ ئۆزى قۇرئان ھەدىسكە تايانغان ھالەتتە بولۇشى كېرەك. ئەمما ئۇ قۇرئان ھەدىسنىڭكى تايانغان ئادەمنىڭ ئۆزى قۇرئان ھەدىسنى توغرا بىر شەكىلدە بىلەلەيدىغان، رەسمىي چۈشىنەلەيدىغان، ئۇقالايدىغان، ئومۇميۈزلۈك بىلەلەيدىغان ئىجتىھات دەرىجىدىكى كىشى بولۇشى كېرەك. ئەمما ئۇ بۇنى بىلمەيدۇ ئۇنى. ھەتتا ئەرەبچىنى بىلمەيدۇ-دە. ئەرەبچىنى بىلمەيدىغان، قۇرئاننىڭكى مەنىسىنى بىلمەيدىغان، ئەمما ئاڭلىۋالغان يا تەرجىمىسىنى ئوقۇۋالغان، شۇ ئارقىلىق بۇنداق بولغان بولسا، بۇ ئادەمنىڭ گېپى قوپۇپ، ما ئاڭا كەلمەيدىغان ھوقۇقى يوق. بۇ ئەمدى. بۇنى ھازىر كۆرۈۋاتىمىز. شۇنداق ئادەم بولغانلىقى ئۈچۈن، شۇ ئادەمنىڭكى ئېڭىدا، مەن قۇرئاننى تەرجىمە قىلدى، ھەدىس تەرجىمە، شۇ ئارقىلىق مەن ئوقۇۋالسام بولىدۇ. مەن ئوقۇغاندىن كېيىن بۇنىڭ كاللام، ئەقلىم بار. مەنمۇ چۈشىنىۋالالايمەن دەيدىغان چۈشەنچە بار، بۇ ئارقىلىق تەپرىق چىقىۋاتقان گەپ ھازىر. شۇ ئارقىلىق پىتنە-پاساتلارنىڭكى، شۇ ئارقىلىق مانا مۇشۇنداق بىر يەرگە كەلمەسلىك سەۋەبى شۇ. ئەقىلنى ئىشلىتىپ، يەنى قۇرئانچىلار دەيمىز، مۇشۇنداق قىلىش ئارقىلىق. بۇنداق گەپلەرنىڭكى ئۆزى، ئارقىدىن گەپ قىلىشىڭىز بۇنداق ئادەمنىڭ ھېساب ئەمەس. شۇ گەپ قىلىسىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە يول بويىچە قىلىسىز. ئۇ يەر، بۇ يەردە، يىراق يەردە تۇرۇپ، جار، جار ۋارقىراپ، ھازىرقى، مەسىلەن، مۇشۇ ئالاقىلىشىش ۋاسىتىسى ئارقىلىق بىر بۇلۇڭغا كىرىۋالغاندەك، ئۇنداق قىلىپ جار قىلىپ ئەمەس. بۇ ئۇسۇلى بار. بېرىپ سۆزلىشىسىز، دەيسىز، سەبرى قىلىسىز، ئەگەر خالىس نىيىتىڭىز بولسا. خالىس بولسىڭىز، رەسمىي، مانا سەمىمىي بولسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا تېلېفون بولىدۇ، مانا ۋاتساپ بولىدۇ، ھەم ئۇ ئادەمنىڭكى ئىسمى، سويادى، ئۆيىنىڭكى ئادرېسى، تۇرۇۋاتقان يېرى ھەممىسى بولىدۇ. سىز خالىس نىيەت بولسىڭىز، مانا سەمىمىي بولسىڭىز، شۇ يەرگە بېرىپ دەيسىز بۇنى. بۇ يەردە پىتنە-پاسات قىلىپ، خەقنىڭ ئوتتۇرىسىغا ئاپىرىپ، ۋار، ۋار ۋارقىراپ، ئۇنداق خەت يېزىپ، ئۇنداق دېيىشنىڭكى ھېچقانداق ۋاقىتتا خالىس نىيەتچۇ ئەمەس. ئۇنداق ئادەمنىڭ گېپىگە ھېسابمۇ ئەمەس ئۇ. ھەم مۇسۇلماندارچىلىق، ھەم مۇئمىندارچىلىق دېگەن ئىشقا لايىق ئىش قىلمىغان بولىدۇ. مانا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئۆمەر، بىر بىز قاچانكى بەيئەت قىلساق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا، ئاڭلاشقا، گېپىنى ئاڭلاش ۋە بويسۇنۇشقا بىز مانا بەيئەت قىلساق، مانا دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە رەھمەت قىلىپ. ئىستىرشاد شەكلىدە نېمە دەيتتى؟ ۋاي يا رەسۇلاللا، بىز سىزگە بەيئەت قىلدۇق، نېمە دېسە مۇشۇنداق دەيمىز دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە دەپ نېمە دەيتتى؟ كۆڭۈل بۆلۈپ. فىما ئىستەتەئتۇم. ئۆزۈڭنىڭ كۈچۈڭ يەتكەن قەدەر. شۇ ئارقىلىق ئاندىن گېپىڭنى ئاڭلايمەن، ساڭا بويسۇنىمەن دەڭلار. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن سېنىڭ گېپىڭنى ئاڭلايمەن، سېنىڭكى گېپىڭگە بويسۇنىمەن دېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇتلەق بويسۇنۇش كېرەك. بۇ جەمئىيەت، بۇ دۇنيانىڭ ئىشى ئۇ ئادەمنىڭ قولىدا ئەمەس. شۇنداق بويسۇنمىغان ھالەتمۇ كېلىپ قالىدۇ. ھەر قانداق بىر ئادەم بىر ئىشنى بۇرۇشتا ئىسلام دىنىمىز شۇ ئادەمنىڭكى قۇدرىتىگە باغلىق، ئاندىن كېيىن كۈچى قەيەرگە يېتىدۇ، كۈچى يەتمىگەن ئىشقا ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكامى ھېچقانداق بۇرمايدۇ. ئۇنى قىل دېمەيدۇ ئىسلاممۇ. مانا ئىستىتائەت كۈچى يەتكەن مىقداردا، كۈچى يەتكەن ئىشنىچۇ قىلىشقا بۇيرۇيدۇ. ئانداق بولغاندىكىن سىلىنىڭكى مۇشۇ مېنىڭ گېپىمنى ياكى ئەمىر ياكى باشلىق بولغان گەپنى، كىشىلەرنىڭكى سۆزىنى ئاڭلاشتا، مانا سىلى نېمە بولۇشى كېرەك؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچۈڭ يەتكەن مىقداردا قىلىمەن دەپ قويۇڭلار. بۇ چاغدا بولىدۇ. ئەمما ئۇنداق دېمەڭ. ئۇ گەپنى قوشۇۋالمىساڭ، كېيىن ئاندىن كېيىن بەزى بىر ئىشلار خاتا بولۇپ قالغان بولسا، قىلالمىغان بولسا، ئۇ چاغدا ئاپىرىپ تۇتۇپ سەندىن مۇنداق قىلغانتىڭ، ۋەدە بەرگەنتىڭ، سەن نېمە ئىش قىلمىدىڭ دەپ سولىنىپ، ئۇ چاغدا جازا ئالىدىغان گەپ. بۇ توغرىچۇ بولمايدۇ دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق، مانا ئۆزىنىڭكى ئۈممىتىگە رەھىم قىلىپ، مانا مۇشۇنداق ئىستىرشاد شەكلىدە بۇ تەلىمنىچۇ بەردى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى كۆرسە، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئەمىرىدىن. ئۆزىنىڭ ئەمىرى نېمە؟ ئەمىر دېگەن ئاشۇ دۆلەت رەئىسى بولغان، مانا سۇلتان ياكى خەلىپە ياكى بولماي باشلىق دەيلى، دۆلەت، يەنى ئىسلامىي دۆلەتنىڭ باشلىقىدىن ئۇ تۆۋەن. ئەمدى ئەۋەتكەن بىر ئادىمى نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ئەمىر بولىدۇ ئەمدى. يا قوماندان ئەسكەرنىڭكى. ئاشۇنداق ئۆزىنىڭكى ئەمىردىن بىردە بىر شەيئىنى كۆرۈپتىكى، ئۇنى سەت كۆرىدىكەن. ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ سەبر قىلسۇن. سەت كۆرۈپ، ئاپىرىپ، ئاچچىقىپ، ئو دەپ چىكىتىپ، ياكى ئۇنى قارشى ئېتىپ، ئۇنداق چوق قىلمىسۇن. نېمىشقا؟ چۈنكى شەن، مانا، يوق، بىر ئادەمكى ئايرىلىپ كېتىدۇ بۇ ئادەم جامائەتتىن. بىر غېرىش. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ بىر غېرىش ئايرىپ ئۆلىدۇ. مانا مۇشۇنداق بىر ئادەم يوق. مىگەرلا ئاشۇنداق ئادەم بولسا، مانا ئۆلگەن بولىدۇ بۇ ئادەم. جاھىلىيەت كۇپۇرغا مەنسۇپ بولغان بىر خىل ئۆلۈش بار. شۇ كۇپۇرغا مەنسۇپ بولغان ئاشۇ ئۆلۈشنىڭكى شەكلىدەك ئۆلىدۇ بۇ ئادەم. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ئەمىر بولغان، باشلىق بولغان ئادەمنىڭكى ئۆزى، بۇ نېمە بولىدۇ؟ قۇرئان، ھەدىسنى ئاساس قىلغان. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى يولىنى تۇتقان. ساھابىلەر، تابىئىن، تەبىئىي تابىئىندىن ئىبارەت بولغان سەلەپلەرنى ئاساس قىلغان. قۇرئان، ھەدىس ۋە ھەدىسنىڭكى روھىنى ئاساس قىلغان بىر نېمە بولىدۇ؟ ئۇ بىر جامائەت بولىدۇ. يەنى بىر نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىر جەمئىيەت بولىدۇ. يەنى بۇ جەمئىيەتنىڭ ئۆزى بىر ئەمىر بولىدۇ. بۇ ئەمىرنىڭ ئۆزىگە بىر چوڭ باشلىق ئاشۇنداق ئەۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ بۇنىڭغا مەركەزلەشكەن بىر جامائەت بولىدۇ. بىرلىك بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بىرلىكنى بۇزۇشقا، ئۆزىنىڭ كۆڭلۈم ياقمىدى. ئانداقكەن، مانداق قىلىپ قويدى دېمەستىن، ئۇنى نېمە دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ماقۇل دەپ سەبرى قىلىپ، ئۇ ئادەم گېپى بويسۇنۇشى كېرەك. ئەگەر ئۇنداق قىلماي، ئۇ ئۇنداقكەن، مامانى قىلالمىدى، ئانداقكەن دەپ يۈرۈپ، شۇ چاغنىڭ ئۆزى شۇنداقلا چىقىپ كېتىپ قالدىما، بۇ ئادەمنىڭ ئىشى چاتاق. بۆلۈنۈپ، ما يەردە ئۇ ئادەم جامائەتتىن ئايرىلسا دېدى. جامائەت دېگەن قاۋۇ، جامائەت دېگەن جەمئىي، جەمئىي بىرلىك، جەمئىيلەشكەن، بىر يەرگە كەلگەن دېگەن گەپ. بۇ جامائەت نېمە؟ ئەھلى سۈننە ۋەل جامائە. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا ھەدىسى، ساھابىلەر ۋە تابىئىن، تەبىئىي تابىئىننىڭكى يولىنى ئاساس قىلىپ، مانا شۇنىڭغا ئاساس قىلىپ بىرلىككە كەلگەن نېمە ئۇ جامائەت. مانا مۇشۇندىن ئايرىلسا دېگەن گەپ ئەمدى. مۇشۇندىن ئايرىلسا دېگەنى، مانا ھازىرقى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى، مانا مۇشۇنداق بىرلىكنىڭكى ئۆزىدىن ئايرىلىپ، ئۇ ئادەم ياكى ئۆزىنىڭ رايونىدا ئاشۇ بىرلىك تۇتۇشنى ئاساس قىلغان، بۇنىڭدىن ئايرىلغان بولسا ئۇ ئادەم، مانا جاھىلىيەت، يەنى كۇپۇرنىڭكى ئۆلگىنىدەك ئۆلىدۇ. كۇپۇر قانداق ئۆلىدۇ؟ كۇپۇر قانداق قىلىدۇ؟ كۇپۇر داۋاملىق بىر-بىرسى بىلەن بىرلەشمەيدۇ. داۋاملىق ئىتتىپاقسىزلىق، داۋاملىق بۆلۈنۈش، داۋاملىق بۆلۈنۈش ئارقىلىق ئاندىن بىر-بىرسىنى ياراتمايدىغان، بىر-بىرسى ئۇرۇشىدىغان مۇشۇنداق بىر خىل نېمە بار؟ ھالەت بار، چېچىلاڭغۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ بۇ ئادەم. چېچىلىپ بۇ يەردە، بۇ يەردە مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ دەيدۇ. جاھىلىيەت دېگەن جاھىلۇننىڭكى نېمىسى ئۇ؟ مەنسۇپ. جاھىلىيەتۇن دېگەن نادانلىققا مەنسۇپ بولغان بىر ئۆلۈش. مىتەت دېگەن، بۇ مىتەت مىپئەلەتۇننىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئەنە ئوقۇدۇق، مىپئەلەتۇننىڭكى ئۆزى شەكىل بىلىدۇ، مەپئەلەتۇن بولسا ھەيئەتنى بىلىدۇ. مەسىلەن، قىتلەتۇندا بولسا ئۆلتۈرگەندەك بولىدۇ. يەنى، مەسىلەن، زالىمنىڭ ئۆلتۈرگىنىدەك. مەسىلەن، يەنە زەربەتۇن، زەرەبتۇ زەربەتەن دەيمىز. دەپ ئاشتا دەيمىز ئەمدى. مەسىلەن، قەرەتۇ قىرائەتەن، ھېلىقى مىپئەلەتەن، پىئلەتەن دېگەن ئاشۇنداق نېمە بار؟ جەلەستۇ جىلسەتەل قارى. مەن قارىنىڭ ئولتۇرغاندەك ئولتۇردۇم. يەنى بۇ جىلسە بولسا ھەيئەت بولىدۇ. جەلسەت بولسا ئۇ چاغنىڭ ئۆزىدە پە بولغان بولسا قېتىم سانى بىلدۈرىدۇ دەپ ئوقۇدۇق. ئانداق بولغاندىن كېيىن مىتەتۇننىڭ ئۆزى ماتە يەمىتۇن چىققان ئىسىم. بۇ نېمە؟ ئۇ ئىسىم مەسدەر. مەسدەر بولغاندىن كېيىن بۇ پىئلەتۇن ۋەزنىگە چۈشكەندىن كېيىن بۇ ھەيئەت شەكىلنى جاھىلىيەتكە، نادانلىققا، يەنى جاھىل دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بۇ يەردە؟ دىننىڭكى ئەھكامىنى بىلمىگەن، دىننىڭكى نېمە ئىكەنلىكىنى چۈشەنمىگەن، ئۇقمىغان ئادەملەرگە مەنسۇپ بولغان بىر خىل ئۆلۈش بار ئۇنىڭكى. نادانلىقچە ئۆلۈش. مانا شۇنداق نېمە قىلغان بولىدۇ بۇ ئادەم؟ ئۆلگەن بولىدۇ. ئەمدى ئۇنداق نادانلارچە، ئۇنداق جاھىلچە ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئاقىۋىتى نېمە بولىدۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئىشەنچ قىلغىلى بولمايدۇ. ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئىشنىڭكى ئۆزى جامائەت بىلەن بولۇشى كېرەك. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. بىر ئادەمكى چىقىپ كەتسە، ئۇ ئادەم تائەتتىن. مانا ئۆزىنىڭكى باشلىققا، ئۆزىنىڭكى مەسئۇلىغا، ئۆزىنىڭكى ئەمىرىگە بويسۇنۇشتىن ۋە ئۆزىنىڭكى جامائىتىگە، مانا بىرلىككە، مانا بويسۇنۇشتىن چىقىپ ۋە ئايرىلىپ كەتكەن بولسا، بۇ ئادەم جامائەتتىن. جامائەت نېمە بۇ يەردە؟ جامائەت دەۋاتىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يولى بولغان ئەھلى سۈننە ۋەل جامائەنى ئاساس قىلغان، ساھابىنىڭكى يولى، تابىئىن ۋە تەبىئىننىڭكى يولى بولغان، مانا مۇشۇنى ئاساس قىلىپ ماڭغان، ئاشۇنداق بىرلىككە كەلگەن جامائەتتىن بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئايرىلىپتۇ. يەنى بىرلىكتىن ئايرىلىپتۇ. شۇنداق يول تۇتقان، شۇنداق كىشىلەرنىڭكى يولىدىن نېمە قىپتۇ ئادەم؟ ئايرىلىپتۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىپتۇ ئادەم؟ ئۆلۈپتۇ. شۇنداق ئۆلۈپ كېتىپتۇ ئادەم. ئۆلگەن بولسا، مانا بۇ ئادەم، مانا جاھىلىيەتكە، نادانلىققا مەنسۇپ بولغان جاھىل ئادەمنىڭكى ئۆلگەندەك ئۆلىدۇ بۇ ئادەم. دەيدۇ. ۋە بىر ئادەمكى، مانا ئۇرۇشسا ئۇ ئادەم، بىر بايراقنىڭكى تەھتىدىكى ئۇممىيەت. يەنى ئۇنى ئۇققىلى بولمايدۇ. مانا ئۇممىيەت دېگەن، ئەسلى ئۇممىيەت، ئىممىيەت دەيدۇ. ئەمما ئەما دېگەن نېمە؟ قارىغۇ. قارىغۇ دېگەن نېمە گەپ؟ بىلمەيدۇ دېگەن گەپ. كۆزى كۆرمىگەن دېگەن، ھېچنېمە بىلمەيدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم ئۇرۇشتا، ئۇ بايراقنىڭكى قارىغۇ بىر بايراق ئىكەن. يەنى قارىغۇ بىر نىشان ئىكەن. ئۇققىلى بولمايدىكەن. نېمە ئۈچۈن ئۇرۇشىدىغانلىقىنى. يا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەمدۇ؟ ياكى دېموكراتىك، ياكى بولمايدۇ باشقا بىر سوتسىيال، ياكى بولمايدۇ باشقا بىر ئىدېئولوگىيەنىڭكى ئۆزىنى مانا ئالىي قىلىمەن دەيدىغان بىر بايراقنىڭ ئاستىغا توپلانغان ئادەمنىمۇ بۇنى ئۇقماي تۇرۇپ، شۇنىڭكى تەھتىگە كىرىپ، بۇ ئادەم شۇنداق ئۇرۇشقان بولسا، شۇ تەرەپ تۇرۇپ، مانا بۇ ئادەم غەزەپ قىلىدىكەن، ئاچچىقى كېلىدىكەن، ئەسەبىيەتنىڭ جەھىتىدىن. ئۇ ئادەم ئەسەبىيەت. ئەسەبىيەت دېگەن نېمە؟ ئىسابە دېگەن جامائەت دېگەن گەپ بولىدۇ. تەئەسسۇپ دېگەن گەپ بىر ئادەمنىڭ يېقىن تۇغقانلىرى. يەنى ئىسابە دېگەن تاڭدى دېگەن گەپ بولىدۇ ئەسلى. يەنى بېشىغا بىر يېرىق ياكى بىر بەدىنى بىر نەرسە يېرىلىپ ئاشتاق كەتسە، تاڭغاننىڭ ئۆزى غەسپ دەيدۇ. غەسپ دېگەندىن كېيىن شۇ ئادەمنىڭكى ئەتراپىغا ئۇيۇشىدىغان يېقىن بىر نېمىلىرى بار، تۇغقانلىرى بار. شۇنىڭغا ئاساسەن بۇ ئادەم ئاشتاق نېمە قىلىدىكەن؟ ئاشۇنىڭغا دەپ ئاچچىقى كېلىدىكەن. ئاشۇنداق ئۇرۇشۇپ بۇ ئادەم، ئەمدى ئاللانىڭ دىنى دېمىگەندىكىن ئۇنىڭ غەيرىي بولغان ئاشۇنداق مىللەتچىلىك قارىغۇلارچە ئاشۇنداق بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئەسەبىيەتچىلىك، بۇ يەردە مىللەتچىلىك دېسەك ئەڭ چۈشەنچىلىك بولىدۇ. ياكى يۇرتۋازلىقچىلىق، يەنى يۇرتلۇقلۇق ياكى ماكانچىلىق دېگەندەك ئايالىك، مايالىك، يا ئۇكەن، يا بۇكەن دېيىش ئارقىلىق ئۇ ئادەم شۇنىڭكى كەينىگە كىرىپ، ئاشۇنداق مېڭىپ، مانا بۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى ئاش جامائىتى، ئۆزىنىڭكى ئاش خەلقى، ئۆزىنىڭكى مىللىتى دېگەندەك شۇ جەھەتتىن ئاچچىقى كېلىدىكەن. ئاچچىقى كېلىپ، ۋاي بىزنىڭ مەنپەئەت مىللىتىمىز بولمىدى، ۋاي ئانداق بولمىدى دەپ، شۇ ئادەمنىڭ، شۇ مىللەتنىڭ ئۆزى قۇرئان روھى، قۇرئان بىلەن ھەدىس روھى زىت ئەمدى. مۇشۇنداق قىلىدىكەن. ياكى قىچىرىدىكەن بۇ ئادەم، ئەسەبىيەتكە قىچىرىدىكەن. يەنى ئاشۇنداقچۇ، ۋاي مىللەت، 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 ۋەتەن دەپ، ئۇنىڭدىكى ئاندىن كېيىن يۇرتۋازلىق ياكى شۇ قەبىلىۋازلىق قىلىش ئارقىلىق مانا شۇنى قىچىرىدىكەن. شۇنى قىچىرىپ، بۇنىڭ ئىدېئولوگىيەسى شۇكەن، ئۇ قارىغۇكەن. بۇنى قىچىرىكەن، بۇنى بىرلەشتۈرىمەن دەيدىكەن، ئەمما بۇ نەگە ئاپىرىدۇ، ئۇنى ئۇققىلى بولمايدىكەن. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ياكى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئەسەبىيەتكە ياردەم بېرىدىكەن. يەنى ئۆزىنىڭكى مىللىتى، ئۆزىنىڭ خەلقى، ئۆزىنىڭ يۇرتلۇقىغا ياردەم بېرىدىكەن. ياردەم بېرىپ، ئۇ چاغدا ئۆزى دىن دېگەن گەپ قىلسا، ئۇنى ئۇنىمايدىكەن. مەسىلەن، مۇسۇلمان ئاساس قىلدى، ما دىننى ئاساس قىلدى. ما مۇسۇلمان دىننىڭكى تەھتىدە مىللەتچىلىك بار. ئالدى بىلەن مىللەتچىلىك بولىدۇ. ھە، مىللەت، نېمە؟ ئىسلام دىن. مانا ئاللا، ئاللانىڭ رەسۇلى دىن ئالدىدا باشتا بولىدۇ. ئۇنىڭ تەھتىدە ھەر خىل مىللەت بار، ئاللا مىللەت، مىللەت قىلىپ ياراتقاندىن كېيىن ئۇنى ياخشى كۆرۈش زادى ئىنساننىڭ تەبىئىي بىر ئىشى دېسىمۇ ئۇنىماي، ئۇنى ئاپىرىپ بىۋاسىتە ئاشۇ قۇرئان ھەدىس بىلەن ھازىرقى دەۋرنىڭكىدەك ئىككىنچى ئورۇنغا قويۇپ، دىن بىلەن ھاكىمىيەتنىڭ ئىشى يوق. بۇ دىن بىلەن ھاكىمىيەت ئايرىۋاتىمىز. ئۇ دىن بىلەن ئىشىمىز يوق، بۇ ھاكىمىيەتكە ئارىلاشمىسۇن، سىياسىي ئىشقا ئارىلاشمىسۇن دەپ، مانا ئاشۇنداق قىلىدىكەن، ئۇ چاغدىكى ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ مانا مۇشۇنىڭغا كىرىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنى دەپ ئۆلۈپتۇ ئەمدى، ئۆلتۈرۈلۈپتۇ. ئۆلتۈرۈلگەن بولسا، ئۇنىڭكى ئۆلتۈرۈشى نېمىدۇر؟ جاھىلىيەتكە مەنسۇپ بولغان بىر ئۆلۈشتۇر. جاھىلىيەتكە مەنسۇپ بولغان نادانلىقچە ئۆلگەن بىر شەكىلدىكى ئۆلگەن بولدى بۇ ئادەم. ئانداق بولغاندىكىن بۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى ئاقىۋىتىنىڭكى نېمە ئىكەنلىكىنى بىلگىلى بولمايدۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىسلام دىنىمىزدىكى ئىئلا كەلىمەتۇللادىن ئىبارەت بولغان ھەر قانداق بىر ئىدېئولوگىيە، ھەر قانداق بىر چۈشەنچە، ھەر قانداق بىر پىكىرنىڭكى ئۆزى تۈپتىن بىزنىڭكى ئېتىقادىمىز ۋە دۇنيا قارىشىمىزغا نېمە ئۇ زىت. ئۇ قەتئىي توغرا ئەمەس. بۇ يەردە بىز ئاللانىڭ كەلىمىسىنى ئالىي قىلىمىز دېگەنلىكتىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ۋەتەننى ياكى مىللەتنىڭكى گېپىنى قىلمايدۇ ئەمەس. بۇ ئەڭ ياخشى قىلىدىغان نېمە؟ بۇ ئىدېئولوگىيە. چۈنكى قۇرئان ھەدىسنى ئاساس قىلىمىز، ئىئلا كەلىمەتۇللانى ئاساس قىلىمىز، بىرىنچى ئورۇنغا قويىمىز دېگەننىڭ ئۆزىدىن شۇنى ئاساس قىلىش، شۇنى مانا ئەڭ بىرىنچى ئورۇنغا قويۇشنىڭ ئۆزى بۇنىڭغا نىسبەتەن بىر ئادەم بولۇشى كېرەك. ئۇ ئادەم كىم بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ يېقىن تۇغقانلىرى، يەنى مىللىتى بولىدۇ. ئۇ ئادەم شۇنى ئىجرا قىلغان شۇ بويىچە ماڭىدىغان بىر ماكان لازىم. ماكان لازىم دېگەن گەپ، ماكان دېگەن مىللەت، نېمە، ۋەتەن بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى داۋايىمىزنىڭ ئىچىدە بىرىنچى بولۇپ دىنىمىز ئىسلام. ئىسلام ھەممە نەرسە بار. بۇنىڭدا مۇستەقىللىق ئىنسانلارغا زادى قۇل بولۇشتىن مانا ئاللاغا قۇل بولۇشقا چىقىرىدۇ. قۇللۇق، خارلىق، زەبۇنلۇق، ئاجىزلىقتىن ئىسلام دىنى نېمە ئۇنىڭ قارشى. مانا ئىسلام دىنىمىزنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ ھېلىقى بىر ئەلچىنىڭكى ئۆزىنى كىسراغا ئەۋەتكەن ۋاقتىدا دېگەن گەپ. ئىسلام دىنىمىزنىڭ غايىسى مۇشۇ. بۇ يەردە مۇستەقىللىق بار، بۇ يەردە ھۆرلۈك بار، بۇنىڭدا ئازادلىق بار، بۇنىڭدا بىرلىك بار، بۇنىڭدا تەرەققىيات بار. بۇنىڭدا مانا ئىنسانلارنىڭ تۇرمۇشىنى ياخشىلايدىغان، خاتىرجەم ئەكېلىدىغان، ئۆزىنىڭكى پىكرى بويىچە، ئۆزىنىڭكى قۇرئان ھەدىسنىڭكى سايىسى تەھتىدە قانداق قىلسا ئۆزى ئەركىنلىك ھالەت بېرىدىغان، ئىنسان ھەق ھوقۇقلىرىنىڭكى ھەممە نەرسە بۇ يەردە كاپالەت قىلغان مانا ئىسلامدىچۇ بار. ئۇنىڭكى غەيرىچۇ بىتەرەپ، ئۇ بىر قىسمى. شۇ مىللەتچى بولسۇن يا ۋەتەنچى ياكى ئۇ بولسۇن، شۇنداق نەرسىنىڭكى ئۆزى بىر پارچە داۋا قىلىدۇ. بىزچۇ ئومۇمىيسى داۋا قىلىمىز. شۇ ئارقىلىق ئالدى بىلەن مانا باشتا قۇرئان، ھەدىس، ئىلا كەلىمەتۇللا بولىدۇ. ئۇنىڭ تەھتىدە ئاندىن كېيىن شۇنى ئاساس ئىدېئولوگىيە قانۇن شۇنىڭغا بەكىتىمىز. ئۇنىڭ ئىچىدە ۋەتىنىمىز بولىدۇ، مىللىتىمىز بولىدۇ، مۇستەقىل، ھۆرلۈك، ھەممە نەرسە بولىدۇ. ھەر ئادەمنىڭكى مانا ھوقۇقىنى، ھەر ئادەمنىڭكى ھەق ھوقۇقىنى كاپالەتكە ئىگە قىلغان بولىدۇ. ئەمدى بىر ئادەمكى چىققان بولسا، قارشى چىققان بولسا، ئۇ ئادەم مېنىڭ ئۈممىتىمگە ئۆزى قىلىچ بىلەن قارشى چىقىپتۇ. يەنى ماڭا مەنسۇپ بولغان بىر ئۈممەتكە. يەنى بىر مۇسۇلمانغا بىرلىك كەلگەن، ئىتتىپاق كەلگەن، ئاشۇنداق بىرلىك قۇرۇپ دۆلەت قۇرغان. مانا ئاشۇنداق سىياسىي تەرەپتىن بىرلىكلىشىپ، ئاشۇنداق بىر نېمە قىپتۇ، بىرلىكچە قۇرۇپتۇ. قۇرۇپ شۇ ئارقىلىق بۇ ئادەم مۇستەقىل دۆلەت ئاشۇنداق بولۇپ، بۇنىڭغا قارشى بىر ئادەم قىلىچنى كۆتۈرۈپ چىقىپتۇ. مەن بۇ چاپىمەن، ئۆلتۈرىمەن دەپ. كى ئۇرىدۇ بۇ ئادەم شۇ ئۈممەتنىڭكى ياخشىسى ۋە ناچىرى. ناچىرىنىمۇ ئۇرىدۇ. كى ھېچقانداق كۆزگە ئىلمايدۇ. مانا ئۇ ئادەم شۇ ئۈممەتنىڭكى مۇئمىنىنى ھېچقانداق كۆزگە ئىلمايدۇ. مۇئمىنكەن دېمەيدۇ. دېمەيلى، ئاپىرىپ ياخشى يامان ھەممىنى ئۆلتۈرىدىغان، مانا ئاشۇنداق مېنىڭ ئۈممىتىمگە قارشى چىقىدىغان، يەنى ماڭا مەنسۇپ بولغان ئۈممەت، يەنى ئۈممەتتە نېمە؟ دەۋەت. مانا مۇشۇنداق ئاشۇنداققا مانا قارشى چىقىدىغان بولسا، يەنى ۋاپا قىلمايدۇ بۇ ئادەم. ۋاپا قىلمايدۇ ئۇ ئادەم. ئەھدىنىڭكى ئىگىسى بولغان كىشى ئۈچۈن ئۆزىنىڭكى ئاشۇ ئادەمنىڭكى ئەھدىگە ۋاپا قىلمايدۇ. يەنى ئۇ نېمىتى؟ مەن ساڭا نېمە دېسەم بويسۇندۇم، مېنى ئۇرمايسەن، سولىمايسەن، ئۆلتۈرمەيسەن، مېنى مۇسادىرە قىلمايسەن دېگەن شۇ ۋەدە بار. ۋەدىنىڭكى ئۆزىگە بۇ ئادەم ۋاپا قىلمايدىكەن. ئاپىرىپلا مۇسۇلمان بولامدۇ، كاپىر بولامدۇ، ھەممىنى ئۆلتۈرۈپ، ئۇممەت دەۋەتى دېگەن شۇ. نېمە؟ ئۇممىتى دەۋەت دېگەن شۇ ئەمدى. ئۇممەت ئىككى. بىرسى ئۇممەت ئىجابەت، يەنە بىرسى ئۇممەت دەۋەت. ئۇممەت دەۋەت دېگەن مۇشۇ يەر شارىدىكى ھەممىسى ئۇممەت دەۋەت دەپ ئاتىلىدۇ. ئۇممەت ئىجابەت دېگەن مۇسۇلمانلار. ئەمدى شۇنىڭ ئىچىدە مۇشۇنداق بىر ئادەم چىقىپ، ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ مەندىن ئەمەس. ۋە مەنمۇ ئۇنىڭدىن ئەمەس. دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىگە، قۇرۇلۇپ بولغان دۆلەت، قۇرۇلۇپ بولغان ئاشۇنداق چوڭ جەمئىيەت ياكى نېمىگە ئاشۇنداق قارشى چىقىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. مەن ئەمدى مايا دېسەم ئۆلتۈرۈش دەپ چوڭ ھېلىقى دۆلەت قۇرۇپ بولغان نېمىنى دەيدۇ، ئۇممەت دەۋەت قىلدى. يەنە ئەۋف ئىبنى مالىكىل ئەشجەئى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىدۇ، بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام: خىيارۇ ئەئىممەتىكۇم ئەللەزىنە تۇھىببۇنەھۇم ۋە يۇھىببۇنەكۇم. سىلىنىڭكى باشلىقلىرىڭنىڭكى ئەڭ ياخشىسى قانداق؟ قانداق كىشى ياخشى بولىدۇ دېسە، سىلىنىڭكى مانا باشلىقلار، يەنى ئىماملىرىڭلار بولغان، باشلىق مەسئۇل بولغان كىشىلەرنىڭ ئەڭ ياخشىسى شۇنداق بىر كىشىكى، سىلى ئۇنى ياخشى كۆرىسىلەر. ۋە ئۇلىمۇ سىلىنى شۇ ياخشى كۆرىدۇ. ۋە سىلى ئۇلارغا مانا نېمە قىلىسىلەر؟ ۋە تۇسەللۇنە ئەلەيھىم. سىلى ئۇلارغا شۇ دۇئا قىلىپ تۇرىسىلەر. ۋە ئۇلارمۇ سىلىگە نېمە قىلىپ تۇرىدۇ؟ دۇئا قىلىپ تۇرىدۇ. مانا مۇشۇنداق مانا باشلىق، مەسئۇل، ئىمام، خەلىپە، پادىشاھ، مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىماملارنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشى شۇ ئىمام بولىدۇ. ئىمامنىڭكى ياخشى بولغان دۆلەت رەئىسى، باشلىقىنىڭ مەسئۇلىيىتى خۇسۇسىيىتى مۇشۇنداق بولۇش. مۇشۇنداق بولغان بولسا ياخشى بولىدۇ. ياخشى بولغان بۇ ئادەم سىزگە شۇ ياخشىلىق كېلىدۇ. ئاندىن بولغاندا بۇ ئادەمنىڭكى قارشى چىقىشى بولمايدۇ. سىلىنىڭكى ئىماملىرىنىڭكى ئەڭ نېمىسى ئەسكىسى. شۇنداق بىر كىشىلەرگە سىلى ئۇنىچۇ نېمە قىلىسىلەر؟ ئۇنى دۈشمەن كۆرىسىلەر. ۋە ئۇلار سىلىنىمۇ دۈشمەن كۆرىدۇ. ۋە ئۇنىڭغىچۇ لەنەت ئېيتىسەن، ئۇلىمۇ سىلىغىچۇ لەنەت ئېيتىدۇ. مانا مۇشۇ سىلىنىڭكى باشلىقىنىڭ ئىچىدىكى ئەڭ ئەسكى، ناچار نېمە بولغان بولىدۇ؟ ئەسكى باشلىق بولىدۇ، دەيدۇ. مانا ھازىر قاراۋاتساق، بىزگە مەسئۇل بولغان دەپ ئىسلام ھاكىمىيەتنىڭكى مانا نېمىسى چىقىپ كەتكەندىن كېيىن، ئەنە كاپىرلار باشلىق بولدۇم دەپ ئاشتاق قىپتى. مانا ئۇ گۇيلىنىڭكى ئەمدى، ئۇنىڭكى بىزگە بولغان ئۆچمەنلىك. بىز ئۇنىڭغا تېخى نېمە؟ ئۆچمەن. ئۆچ. شۇنىڭدا بىز ئۇنىڭغا نېمە قىلىپ تۇرىمىز؟ تىللاپ تۇرىمىز. ئەمدى مەجبۇر داڭدىپ تۇرسىمۇ. يەنە ئۇلار بىزنى نېمە قىلىپ تۇرىدۇ؟ تىللاپ تۇرىدۇ. ۋاي ئانداق كۈيلى، مۇنداق كۈيلى دەپ. مانا بۇ ئەڭ ناچار، ئەڭ ئەسكى. شۇ ئەڭ ئەسكى، ئەڭ ناچار بولغانلىقى ئۈچۈن ھازىر قانداق قىلىدۇ؟ پۈتۈن ناچارلىقنىڭكى ھەممىنى قىلىپ، ئۇنىڭغىمۇ يەتمەي، ئۇ ئادەم ئەقلى يەتمىگەندەك دەرىجىدە ئاشۇ ئەسكىلىكنى قىلىۋاتىدۇ. شۇڭا بۇنداق بولۇپ قالغان بولسا، بۇنداق بولۇشنىڭكى ئالدىنى ئېلىڭلار. ئۇنداق بولغاندىن بىرلىشىڭلار، بىر يەرگە كېلىڭلار. مانا ئۆزۈڭنىڭكى دىنىنى، ۋەتىنىنى، مىللىتىنى قوغداڭلار، زېمىننى قوغداڭلار، بىرلىك بولۇپ. مانا ياخشى ئاشۇنداق بىر كىشى بولغان بولسا، ئۇ چاغنىڭ باشى، ئۇنىڭ ئەتراپى ئۇيۇشۇڭلار، نېمە دېسە ئاشۇنداق شۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. دېگەندىن كېيىن، دېدى ئەۋف ئىبن مالىك، دېدۇق بىز، يا رەسۇلۇللا، ئەپەلا نۇپازىئۇھۇم؟ ئاندا ئۇنى بۇلار بىز تاشلىۋاتمايمىزمۇ؟ يەنى ئەھدىنى بىز تاشلاپ، بەيئەتنى تاشلاپ، بىز ئۇنىڭغا قارشى چىقمايمىزمۇ؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېسەك، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق. ئەمدى بۇ قارىغان چاغنىڭكى ئۆزىدە، بۇ ئىسلام، مەن مۇسۇلمان دەپ تۇرۇپ، ئاشۇنداق زالىملار چىقىپ قالىدۇ ئەمدى. مانا مۇشۇ دېيىلىۋاتقان گەپكەن. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، ئۇنى قارشى چىقساڭ بولمايدۇ. ئاتساڭمۇ، نەبەزە دەيدۇ، ئەسلى ئاتتى دېگەن گەپ كەينىگە. ئۇنداق قىلساڭ شۇ بولمايدۇ. ما ئەقامۇ فىكۇمۇس سالات، مادامىكى ئۇ سىلىنىڭكى ئىچىڭدە نامازنى تۇرغۇزسا. يەنى نامازنى ئوقۇسا، نامازنى تۇرغۇزىدىغان ئاشۇنداق ئۆزى ئىمام بولۇپ، ئاشۇنداق، نامازنى ئوقۇش كاپالەت قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، قەتئىي ئۇلىغا قارشى چىقساڭچۇ بولمايدۇ. يا قارشى چىقساڭ بولمايدۇ. مادامىكى ئۇلار سىل ئۈچۈن نامازنى نېمە قىلسا، تۇرغۇزسا. يەنى نامازنى ئوقۇپ، نامازنى ئوقۇيدىغان ئىشنى مەسچىت ئېچىپ، ئاشۇنداق قىلىپ بەرگەن بولسا، سىل ئۇلارغا قارشى چىقماڭلار. ئاگاھ بولۇڭلار، بىر ئادەمكى، مانا، بىر ئادەمكى، مانا، ۋالىي بولغان بولسا، ۋالىي قىلىنسا، شۇ ئادەمگە بىر ۋالىينىچۇ ۋالىي قىلىنىپتۇ. يەنى يۇقىرىدىن. ما ئادەم سىزگە باشلىق بولسۇن، ۋالىي بولسۇن، مانا دەپ، ئەمىر بولسۇن دەپ بەكىتىپتۇ. ئۇنىڭدىكى بۇ ئادەم مانا كۆرۈپتۇ، ئاللاغا مەسىيەت بولغان نەرسە نېمە قىپتۇ ئۇ ئادەم، ئۇنى كۆرۈپتۇ. قاراپ باقسا، ئۇ كەلگەن ۋالىي، مەسئۇل بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا ھارام نەرسە، ئىسلام دىنىمىزنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان نەرسىنىڭكى ئۆزىنى قۇرئان ھەدىسكە، ھەدىسكە ئاساسەن، مانا ئۇنىچۇ كۆرۈپتۇ. كۆرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا سەت كۆرسۇن بۇ ئادەم ئانداق بىر نەرسىنىكى، مانا كەلدى ئۇ نەرسە، ئۇ نېمىدىن؟ ئاللادىن مەسىيەت ئىدى. ئاللادىن مەسىيەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئۇنى سەت كۆرسۇن. كۆڭلىدىچۇ، قەلبىدە سەت كۆرسۇن. يەنى كۆڭلىدە سەت كۆردۈم دەپ نارازى بولۇپ باشلاپ قىلسۇن. ۋەلىكىن تارتمىسۇن ئۇ ئادەم بويسۇنۇشتىن ئىبارەت بولغان بىر مۇقەددەس نەرسىدىن قولىنىچۇ تارتمىسۇن. ئۇنىڭ بەرگەن بەيئەت قولى مۇنداق تۇتۇپ بەردى يا، ئۇ بەيئەتنى چېكىپ تارتىپ، ئۇنىڭ قارشى چىقىشى چىقمىسۇن. سەن ئانداق قىلدىڭ، مانداق قىلدىڭ دەپ ئۇنداقچۇ قىلمىسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى بىز ئەمدى مۇشۇ ھەدىسكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى نامازنى ئوقۇغان بولسا، ئادالەت قىلغان بولسا، تەقۋا، يەنى ھارام نەرسىگە بۇيرۇمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەت ئەسكى بولۇپ قالسىمۇ، بەزى تەرەپتىن زۇلۇم قىلىپ، مۇنداق بولۇپ قالسىمۇ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قەلبىمىز سەت كۆرىمىز. بۇ قەلبنىڭ ئىشى. چۈنكى قەلبىمىز بىر نارازى بولىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلبىمىز رازى بولۇپ قالساق، بىز شۇ تەرەپتە بولۇپ، ئۇ چاغدا شۇ تەرەپنىڭكى ئادىمى بولۇپ قالىمىز. شۇ قەلبتە بولمىسىمۇ، ھېچ بولمىسا قەلبى سەت كۆرۈشكە، بۇ ئىماننىڭ ئەڭ تۆۋەن قىسمى. مەن شۇنداق قىلىمىز، ئەمما ئۇنىڭ قارشىسىغا چىقمايمىز. قورال كۆتۈرۈپ، سەن نېمە قىلدىڭ دەپ ئۇنداق قىلىشقىچە بولمايدۇ. بۇ قان تۆكۈش، ئۆلتۈرۈشتىن ئىبارەت بولغان نەرسە ئەڭ ئېغىر گۇناھ. يەنە ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ، دېدى ئۇممۇ سەلىمە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بولىدۇ سىلەرگە بىر مۇنچە ئەمىرلەر بولىدۇ. يەنى مەندىن كېيىن. ھازىر مەن بىر. مەن بىر بولغاندىن كېيىن، مەندىن كېيىن يەنە ئۆزىنىڭ دەۋرىدە بىر قانچە ئەمىرنى بەكىتكەن. يەنە مەندىن كېيىنمۇ جىق ئەمىرلەر بولۇپ كېتىدۇ. ئەمىرلەر بولۇپ كېتىپ، تونۇيسىلەر ۋە ئىنكار قىلىسىلەر. يەنى ئۇلارنىڭكى قىلغان ئىشىنى بەزىنى تونۇپ، ۋاي، ياخشى ئادەمكەن دەيسىلەر، بەزى ئىنكار بولۇپ بولمايدىكەن دەيسىلەر. ئانداق بولغاندىن كېيىن، بەس بىر كىشىكى ئىنكار قىلغان بولسا ئۇ ئادەم، قۇرئان ھەدىسكە ئۇيغۇن كەلمىگەن، دىنغا ئۇيغۇن كەلمىگەن ئىشلىرىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قەلبىدە ئىنكار قىلىپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئادەم نېمە بولغان بولىدۇ؟ ئۇ ئادەم مانا بىزار، يەنى ئۇ ئادەم ئادا-جۇداغان بولىدۇ، ئۇ ئادەم ئۇنىڭكى سېپىدىن. ئۇنىڭ ئىچىدىچۇ بولمايدۇ. بىر ئادەمكى سەت كۆرگەن بولسا، بەس جەزمەن، مانا ئۇ ئادەم نېمە قىپتۇ ئۇنى؟ سەت كۆرۈپتۇ. سەت كۆرۈپ، ئوبدان بولماپتۇ دەپ ئاشتاق سەت كۆرۈپ ئاشتاق قىلغان بولسا، بەس جەزمەن ئۇ ئادەم سالامەت قېلىپ قالىدۇ ئۇ ئادەم. يەنى ئۇ ئادەم ئاشۇلارنىڭكى سېپىدە بولۇپ، خاتا سەپتە تۇرۇپ، ئۇ ئادەمنىڭ ھالاك بولۇپ كېتىشتىن، خاتا ئىشنىڭ ئىچىگە كىرىپ قېلىشتىن ساق-سالامەتچۇ قېلىپ قالغان بولىدۇ. ۋەلىكىن بىر ئادەمكى رازى بولسا، يەنى ئاشۇ ئىنكار قىلىپ خاتا ئىشنى قىلىپ تۇرسىمۇ، ئۇ ئادەم توغرا قىلدى دەپ ئۇنىڭ قەلبىدە رازى بولۇپ، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭ گېپىگە ئەگەشكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇنىڭدىن بىراز، يەنى ئادا-جۇدا بولماي، سالامەت قالماي، ئۇ ئادەم شۇنىڭكى ئىچىگە بولۇپ، ئۇ ئادەم خاتا ئىش قىلغان سەۋەبتىن ھالاكچۇ بولىدۇ، ئازابلىنىدۇ، ئاللانىڭ ئازابىغىچۇ ئۇچرايدۇ دەيدۇ. دېگەندىكى دېدىلەر بۇ ساھابىلەر، ئەفەلا نۇقاتىلۇھۇم، ئۇنداق بولسا بىز ئۇلار بىلەن ئۇرۇشساق بولمامدۇ؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ياق، ئۇرۇشماڭلار. ما ساللۇ ۋە ما ساللۇ. لا ما ساللۇ. يەنە دەپتۇ ئىككىنچى قاتار، لا ما ساللۇ. يەنە ياق، ئۇرۇشساڭلار بولمايدۇ. مادامىكى ئۇلار ناماز ئوقۇسا. يەنە ياق، ئۇنداق ئۇلارغا قارشى چىقساڭلار بولمايدۇ. مادامىكى ئۇلار نېمە قىلسا، ناماز ئوقۇسا. دېدى. يەنى، ئەگەر سەت كۆرسە دېگەن قەلب بىلەن دېگەن گەپ، ئىنكار قىلسا دېگەن گەپ، ھەر ئىككىلىسى قەلب بىلەن دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭ ئاشۇنداق بىر خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ئەسلى بۇ ھېلىقى پۇقرانىڭكى، پادىشاھنىڭكى ئۈستىدىكى مەسئۇلنىڭ ئۈستىدىكى ھەققى. مانا بۇ ئادەم ئاشۇنداق بىر خاتا ئىش قىلىپ قالغان بولسا، ئۇنى چىرايلىق بېرىپ نەسىھەت قىلىپ سۆزلىشىدىغان گەپ، دېيىشىدىغان گەپ، ئۇنى ياندۇرىدىغان گەپ. ئەگەر ئاشۇ مەن رائا مىنكۇم مۇنكەرەن فەليۇغەييىر بىيەدىھى دېگەن گەپ. مانا ئۇنى قىلىدىغان گەپ. مانا ئەگەر ئاشۇ خاتا بولمايدىغان ئىش بولسا، ئاشۇ قولى بىلەن تۈزىتىپ، مۇنداق بىر قىلىش كېرەك. ئەگەر ئۇنىڭ بولمىسا، تىلى بىلەن، تىلى بىلەن بېرىپ چىرايلىق دەپ، ئۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ، ئۆزى پۇقرا بولغاندىن كېيىن، مانا ئاشۇ ئارقىلىق دېيىش كېرەك. ئەمدى ئۇنىڭغىمۇ كۈچ يەتمەپتۇ. ئۇنىڭ ئۈچۈن بولماپتۇ. بولمىغان بولسا، ئۇ چاغدا قانداق قىلىش كېرەك؟ قەلبتە نارازى بولۇپ، قەلبتە سەت كۆرۈش كېرەك. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئەزئەفۇل ئىمان. ئىماننىڭكى ئەڭ تۆۋەنچۇ قىسمى بولغان بولىدۇ. مانا ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى بۇ. بۇ يەرگە ئاپىرىپ كىچىككىنە بىر خاتا ئىش بولۇپ قالدى دەپ ئاپىرىپ، ئا مۇرتەت، ما كاپىر، ھوي دەپ بىر-بىرسىنى ئۆلتۈرۈشىدىغان ئىش قەتئىي بولمايدۇ. مانا بۇلار مۇشۇنداق ھەدىسنى نېمە ئۈچۈن ئوقۇمايدۇ؟ نېمە ئۈچۈن ئۇ جامائەت، بۇ جامائەت قوراللىق كۈچ نېمە قىلىش ئارقىلىق ھەم ئۇنداق ئىشنى قىلمايدىغان باشقا مەن مۇسۇلمان، مەن بىر ئەھلى ئىلمى ياكى بىر، مەن بىر داۋا ئادىمى دەپ تۇرۇۋاتقان ئادەمنىڭ مۇشۇنداق ھەدىسىنى نېمە ئۈچۈن ئوقۇمايدۇ؟ نېمە ئۈچۈن بۇنىڭغا ئەمەل قىلمايدۇ؟ يەنە ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدۇق بىز، دېدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن، كۆرىسىلەر مەندىن كېيىن ئەسارەتنى. ئەسارەت دېگەن، ئاسەرە يۇئاسىرۇ، مۇئاسەرەتەن، مەسىلەن، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن ئاسەرە يۇئسىرۇ ئىسارەن دەيدۇ، يەنى ئىختىيار قىلدى، تاللىدى. يەنى ئۆزىگە ئادەم ئانى ئىختىيار قىلىپ ئېۋالدى دېگەن گەپ. بۇ ئەمدى ئەسارەت دېگەن شۇندىن چىققان بىر ئىسىم. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەندىن كېيىن مۇشۇ ئەسارەتنى كۆرىسەن. يەنى باشلىق بولغان، مەسئۇل بولغان ئادەمنىڭكى ئۆزى سېنىڭ ھەققىڭنى قىلىپ قويۇپ، ئۆزىنىڭكى مانا ھەققىنى ئالدىغا قىلىپ، ئۆزى ئېۋالىدىغان، مەسىلەن، ئولجا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، باشقا ئىشقا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق سېنىڭكى ھەققىڭنى ئۇنىڭدىن باتتى. ئەمما شۇنداق بوپ تۇرغان بۇ ئادەمنىڭ ئۆزى، باشلىق بولغان ئادەملەر، مەسئۇل بولغان ئادەملەر شۇنى شۇنداق قىلماي، ئۆزىگە سەل ئوبدانراقنى، يا سۆيىدىكى ماداراقنى ئېۋالىدىغان، ئۆزى بىرىنچى ئورۇنغا قويۇپ، ئۆزىنى شەخسىيەتچىلىك قىلىپ، ئۆزى مۇشۇنداق قىلىدىغان بىر ئىشلار چوپ بولىدۇ. ۋە يەنە بىر مۇنچە ئىشلار بولىدۇكى، سىز ئۇنىڭغا نېمە قىلسا، ئىنكار قىلىسىلەر. سىز بىلمەيدىغان، سىز ئۇقمايدىغان، مانا دىندا يوق، قۇرئان ھەدىستە يوق، ئاشۇنداق خاتا، ھارام ئىشلارنىچۇ سىز نېمە قىلىسىلەر، ئۇنى قىلىۋاتقاننى كۆرىسىلەر. دېگەندىن كېيىن دېدىلەر ساھابىلەر، ئانداق بولسا بىزنى يا رەسۇل نېمە بۇيرۇيدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە؟ دېدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي شۇنداق قىلسام، ۋاي ئۇنى ئۇرۇش چىقىڭلار، قارشى تۇرۇڭلار، ئۆرۈۋېتىڭلار، يوقىۋېتىڭلار دېمىدى. بۆلۈپ چىقىڭلار دېمەي، نېمە دېدى؟ ئەددۇ ئىلەيھىم ھەققەھۇم. ئۇلارغا، ئۇلارنىڭكى، سىلىنىڭكى ئۈستىدە، ئۈستىڭىزدە بولغان ھەققىنىچۇ ئادا قىلىپ بېرىۋېتىڭلار. ئۇ ئادەمنىڭ سىلىنىڭكى ئۈستىڭىزدە ئۇ ئادەم ھەققى بار. مەسئۇل بولغان. ئۇ نېمە؟ بويسۇنۇش. ئۇنىڭ گېپىنى ئاڭلاش. مانا بۇنىچۇ بېرىڭلار، ماقۇل دەڭلار. لېكىن ئاللا تائالادىن سىلىنىڭكى ھەققىڭنى ئاللادىن سوراڭلار. ئى ئاللا، مۇشۇدا مېنىڭ ھەققىم ئىشىم بارتى. ھازىر بۇنى قارشى چىقاي دېسەم، بۇ بولمايدىكەن. مۇشۇنداق ئىتتىپاقسىزلىق، بۆلۈنۈش، مۇشۇنداق پارچىلىنىش بولىدىكەن. مېنىڭمۇ مۇشۇنىڭ ئىچىدە ھەققىم بارتى. ئانداق بولغاندىكىن بۇ ھەققىمنى بەرمىدى. بەرمىگەندىكىن ئاللا مۇشۇ ھەققىمنى سىلى بەرسىلە. ما دۇنيادا ئالالمىسام، يا ما دۇنيا بىر ئامال قىلىپ ئېلىپ بەرسە ياكى بولمايدۇ، ئۇ دۇنيادا بولسۇن بەرسىلە دەپ ئاللادىن سوراپ، ئاللاغا ھاۋالە قىلىڭلار دەيدۇ. بۇ پەقەت مانا ئىسلامىي دۆلەتنىڭكى ئىچىدىكى مەسئۇل ۋە ئىسلامىي دۆلەتنىڭكى رەئىسىنىڭكى نېمىسى ئۇ ئىشى. ئۇ يەردە ئاپىرىپ قارشى چىقىپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. مانا بىزگە مەسئۇل باشلىق بولغاندىكىن، مانا ئۇ ئادەمنىڭكى بىزنىڭ ئۈستىمىزدىكى نېمىسى بار، ھەققى بار، ئۇنىچۇ بېرىش كېرەك. ئۇ قاۋۇ ماقۇل دەپ قول بەردۇق، ماقۇل دەپ دېدۇق، ئۇ شۇنى قىلىشىمىز. ئەمما بىزنىڭ ھەققىمىزنى بەرمىگەن بولسا ئۆزىمىز چۈشەنچىسىز، ھە؟ ئۇ چاغدا ئاللاغا ھاۋالە قىلىشىمىز كېرەك. نېمىشقا بەرمىدىڭ دەپ ئۇرۇشۇپ، تالىشىپ، ئۇ چاغدا قورال كۆتۈرۈپ، ئۇنداق قىلىشقا شۇ بولمايدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا باشلىق ۋە پۇقرا بولۇشتىكى مانا دېگەن قائىدىلىرىچۇ مانا مۇشۇ. مانا مۇشۇنداق قائىدە بولۇپ تۇرۇلغان. نېمە ئۈچۈن ئىسلام دىنىمىز، مانا ئىسلام دۇنياسى بۇنداق پارچە-پارچە ھالەتكە كېلىپ قالدى؟ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن بىز مۇشۇنداق بولۇپ قالدۇق؟ نېمە ئۈچۈن ھازىر يەنە مۇشۇنداق بولۇۋاتىمىز؟ بۇلار، مەن مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىنى، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمدىن ئوقۇغان، رىۋايەت قىلغان ھەدىسنى ئوقۇۋاتىمىز. تېخى، تىرمىزى، ئەبۇ داۋۇدنىڭ تېخى بار، تېخى بىرىنچى پەسىلنىڭ ھەدىسى تۈگىمىدى. مانا مۇشۇنداق ھەدىسلەر بار. نېمە ئۈچۈن بۇنى ئوقۇمايدۇ؟ نېمە ئۈچۈن كۆرمەيدۇ؟ بۇ تەھرىپ ئەمەسمۇ؟ مانا بۇ ئىسلام دىنىمىزنى يەھۇدىغا ئوخشاش دىننى ئۆزگەرتكەنلىك ئەمەسمۇ بۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ؟ ۋائىل ئىبن ھۇجر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ۋائىل، سورىدى سەلەمەت ئىبن يەزىد جۇفى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مېنى نېمە قىلدى؟ مېنى ئۆزىنىڭكى بىر باشقۇرۇشنى سوراپتۇ. مېنى بىر ئەمىر قىلغان بولسا ئىكەن دەپ سوراپ شۇنداق دېدى. يا رەسۇلاللا، ئەرائەيتە، خەۋەر بەرسە، ئەگەر تۇرۇپ قالسا، مانا بۇ تۆۋەن گەپنى سوراپتۇ. ئەگەر بىزنىڭ ئۈستىمىزگە بىر مۇنچە ئەمىرلەر، بىر ئەمەس، بىر قانچە ئەمىرلەر بولۇپ، ئۇلار ئۆزىنىڭ ھەققىنى بىزدىن سورايدىغان مۇشۇنداق ئەمىرلەر بولۇپ قالسا قانداق قىلىمىز؟ بىزنىڭكى ئۆزىنىڭ ھەققىنى بىزنىڭ ئۈستىمىزدە ھەققى بار. شۇنى سوراپتۇ. مېنىڭ نېمە دېسەم شۇنى بويسۇن. مېنىڭ گېپىمنى ئاڭلا. ھە ماقۇل دەپ، ئايا ياردەم قىل، يا مانى قىل، يا ئانى قىل دەپتۇ. ئۇ ئەمىرلەر ناھايىتى جىقكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سىلىگە، سىلى بىزگە نېمە قىلىشنى بۇيرۇيلا؟ ۋە لېكىن ئۇلار بىزنىڭكى ھەققىمىزنى نېمە قىلىدۇ؟ توسىدۇ. ئەمما بىز ئۇ ھەققىمىزنى ئالىمىز دېسەك، ھوقۇقىمىز بار، ھەق ھوقۇقىمىز بار. بۇنى ئالىمىز دېسەك، ئۇنى بەرمەيدىكەن. مانا بىر دۆلەتنىڭكى ھەققى بولىدۇ. بىر دۆلەتنىڭكى، پۇقرانىڭكى دۆلەتنىڭ ئۈستىدە نېمىسى بولىدۇ؟ ھەق ھوقۇقى بولىدۇ. ئۇنى بەرمەيدىكەن. ئۇ قاۋۇ، مانا كەڭ ئازادە ياشاش، خاتىرجەم ياشاش، بىخەتەر ياشاش، ئۆزى نەگە بولغان بولسا ئىختىيار ھالدا ساياھەت قىلىش، كۆرۈش، ئۆزىنىڭ ئىشىنى ئەركىنچە قىلىش. مانا مۇشۇلار ھەقنى بەرمەي سىقىپ، يا پاسپورت دەيدۇ، مەسىلەن، ھازىر دەۋردە، يا پاسپورت، يا مېڭىش ھەققىنى بەرمەي، ئاشۇ تۇرۇۋالسا دەپ ئاشتاق قىلىدىكەن. دېگەن قىلىدىكەن. مۇشۇنداق بىر ئەمىرلەر بولغان بولسا، ئۇ چاغدا بىزنى نېمە بۇيرۇيدۇ، يا رەسۇلاللا؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىسمەئۇ ۋە ئەتىئۇ. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە يەنى ئۇ ئادەمنىڭ گەپلىرىگە، باشلىقنىڭ گېپىگە قۇلاق سېلىڭلار ۋە بويسۇنۇڭلار. فەئىننەما ئەلەيھىم ما ھۇممىلۇ. چۈنكى ئۇلارنىڭ ئۈستىگە ئانداق بىر نەرسە باركى، تەكلىپ قىلىندى. ئۇ ئۇلار. يەنى ئۇلارنىڭكى ئۈستىدە ئۇلار نېمە ھەملىك يۈك ئارتىلغان بولسا، يەنى باشلىق بولدى، باشلىق بولغاندىن كېيىن مەسئۇل بولدى، مەسئۇل بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۈستىدە خەقنى، پۇقرانى توغرا يېتەكلەپ، مانا دۈشمەننى ساقلاش، تۇرمۇشنى راۋاجلاندۇرۇش، تۇرمۇشنى ياخشى قىلىش دېگەندەك مۇشۇنداق زۇلۇم قىلمايدىغان بىر ھالەتنى نېمە قىلدى ئۇ ئادەم؟ مانا ئۇ ئادەملەر ئۆزىنىڭ ئۈستىگە ئالدى. مانا بۇنى ئۇلار نېمە قىلدى؟ ئۆزى ئېلىۋالدى. ئۇنى قىلدى. ۋە ئەلەيكۇم ما ھۇممىلتۇم. سىلىنىڭ ئۈستىڭلىگە باردۇر، ئانداق بىر نەرسىگە يۈكلەندى، ئۇ نەرسە سىلىگە. سىلىنىڭ ئۈستىڭگە يۈكلەنگەن نەرسە نېمە بار؟ بويسۇنۇش. گېپىنى ئاڭلاش. ئانداق بولغان شۇنى قىلىسىلەر. ئۇ ئادەم ئاندىن كېيىن ئۆزى ئاشۇ دۆلەتنى باشقۇرىمەن دەپ ئاشتاق قىلىدۇ. بۇ بار ئۇنىڭ ئۈستىدىكى يۈكلەنگەن مەسئۇلىيەت. ئەمما سىلىنىڭ ئۈستىدىكى مەسئۇلىيەت ئۇنىڭ بويسۇنۇش. شۇنى قىلىسىلەر. ئۇ چاغدا ئۆزى، ۋاي، مۇشۇنداق قىلدى، مېنىڭ ھەققىمنى بەرمىدى، ئانداق قىلىۋالدى، مانداق قىلىۋالدى دەپ ئۇنىڭغا قارشى چىقىدىغان، ئۇنىڭغا توپىلاڭ كۆتۈرىدىغان، ئۇنىڭغا ئەكسىل ئىنقىلاب بولغان ئىسلام دۆلىتىنىڭكى، مانا ئىسلام دىنىنىڭكى قۇرۇلۇشى، ئىسلام دىنىنىڭكى دۆلەت ۋە ئىسلام دىنىنى ئاساس قىلغان بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىگە قارشى چىقىشىڭلارغا، ئۆكتە قوپۇشۇڭلارغا ۋە ئۇنىڭغا مانا قارشى چىقىپ قوراللىق ھەرىكەت كۆتۈرۈشۈڭلار بولمايدۇ، دېدى. مانا ئىسلام دىنىمىزنىڭكى مانا بۇيرۇغان ھەققىچۇ، مانا تەلىماتى مانا بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.